ديون عانا وي تفخر واج قدامو ندرا عزر جيت مالت ما سكروا سكر حليلهم يقولوا ادفقوا إريترا أبي أبي الله الحجيخي أبي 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 الله الحجيخي أبي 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 لبركوينو حسابهم قدامي الساعات معلقات ستمنو قلايو بزعبت وحوي نليلهم قريو كاب سخر رحيقهم قوقيرهم بلايو الفتواتهم عقيدنا عنديو حيدتهم كنتارو كيلهم غن عاسو حيدهم كيبهم حج حاليهم نسفرسو عقيدنا يوزلو إلا والتواصو عقيدنا يوزلو سرايو نفوسو الطايب والله الطايب نحنا زين غلو يلا انتم يلا نحنا زين غلو عقيدنا يوزلو ودي يوصلتا بريوز السعر كواج واج هوي هويتا يبلالو جنا يبلالو مري سكتر عقلي قريب يوقوه عقيدنا يوزلو إلا وتبصم عقيدنا يوزلو سرايو نفوس الطايب والله الطايب نحنا زين غلو يلا انتم يلا نحنا زين غلو عقيدنا يوزلو وسنو معتلو درت حيرك بزبلو كم تزدينا يوم ولا مساقلو أورينا مدر بايتا يصقم الله نصنع حزبية عقلي تعنقيتنا حدا عطلال كرعاتنا عبيدك يوزلو عبيدكم بصلاة عبيدك يفوت صحيكم عبيدك يوزلو عبيدك بصلاة عقليكم يفوت صحيكم عبيدنا يوزلو ودي يوصلتا بريوز السعر كواج واج هوي هويتا يبلالو جنا يبلالو مري سكتر عقلي قريب يوقوه سلام تخطاتلتنا هذا الشانل كما يتخونوا تصبوا كتكونوا ناي وترو تمليتنا بهجنانيو لومون كم وترو الأولى قداس النزلوا وتحسوتات حزنا لكم قريبنا لنا كسام وداتا مسانا خصون حدما بخبرنا عدمكم أزيا قداس زيناتاتنا علم نايزو بانا دما العلمانم مس حقرنا زتاحز دما بقندو كنركن فتنينا سلازي لايك مكبار شير مكبار كومنت مصحاف ناتكم ريتوتات بهنات من قد مقداف سبسكرايب مقبار دما كم وترو صاوعيت نقبر أزيو قداس مدرخ سلازغوني كل باب حدا كنريينا اسكما جمريا بزيا أقرامي زربان جمر Ethiopia's interests are. We know what Ethiopia's interests are. They want a port. It's not Eritrea's job to give up territory to Ethiopia. But you could have a symbiotic relationship, much like Ethiopia has with Djibouti, in which you can become a channel for trade within a channel for Ethiopian trade. زي مايكل روبن يذبحال حركاتهم أبير تران زلوا منقستي نمفنك على يتمعلتن دسعر سبع جلاس لدي سلو تنبر كم حدا عباد جندا جيريزريو مستي دنبة تقاومو زبحال أبسفل عليه مقابا يا كنقر وخلو انتاي زبل إثيوبيا انتاي كم تدلي سير دعنايو إثيوبيا أفدق بحرية تدلي إيرترا دما نايرترا سرح يكونن إثيوبيا أفدق بحر مهاب انتخوني بحادو خينا انت سريحا سي إيرترا ربحك الواخلي كم تناي جبتي بزبل دحري بجبتي كتسرح كم تناي جبتي ربحك الوات خينو إثيوبيا انت قد قبري أنا بإيرترا تمسويون نبإيرترا نخيت مس انتاي زخل كلاس لو زلو أبا إيرترا زلو منقسي أتاوس لزيدلي ربحاس لزيدلي كخل كلا خم زي كل I think ما نمز ترطر نجري لنا ويون بفتسم كجاجي زخل نجري لنا زي إيرترا كم تنجو بتزخفل زلو بوتا مساس حالة من قد إيرترا نير إيرترا دخلت قوم زخل كلهم يلن كل كلهم زخل دليت يقون تبقسون كلي كني عنس أربعود سرح زخون يقول من قصص لزي اللي تحطه
ንሳቶም ብቐንዱ ንኤርትራ ኣፍ ደገ ባሕሪ ገሊፎም ክኸዱ ከለዉ ከም ስትራቴጂ ደረጃ ቀፂሎም ምስ ጅቡቲ ይኹን ሕልፍ ሓሊፎም ሕጂ ድማ ብመንገዲ ኬንያ ዓበይቲ ናይ ትሕተ ቅርፂ ኣብ ኢንቨስት ዝገብርሉ ዘለዉ መንገዲ ናብ ኤርትራ ንክመፁ ዘለዎም ድሌትን ባህግን ክሳዕ ክንደይ ብርግፅ ምፍላጥ የድሊ ኩላቶም ይፈልጡ እዮም ግን እንታይ ክገብሩ ዝደልዩ ንኣቢ በታ ትክክለኛ ምስሊ ናቱ ክገልፅዎ ይደልዩን እዮም እዚ ከዓ ስለምንታይ ንኣቢ ብትክክለኛ ምስሊ ተገሊፆም ኤርትራ ኣብ ትክክለኛ መርገፂ ከም ዘላ ስለዝግለፅ ኣብ ዓለም ንኤርትራ ንኸተባላሹ ወይ እውን ሽም ኤርትራ ንኸተፀልም ክትብል ኣንፃር ኩሉ ልሙድ ተርእዮ ኣንፃር ልሙድ ኣካይዳ ናይ ዓለም ስታንዳርድ ቫልዩስ ኢንተርናሽናል ሎ ኣንፃሩ ክትዛረብ ክትክእል ኣለካ ኤርትራ ኣብ ደገ ባሕራ ንማንም ኣይከልከለቶን ኢትዮጵያውያን ዝሓትዎ ዘለዎ ግን ዋንነት ናይ ባሕሪ እዮም ዘልዩ ዘሎ ኣብ ደገ ባሕሪ ይኮኑ ደልዩ ዘሎ ዋንነት ናይ ባሕሪ እዮም ደልዩ ዋንነት ናይ ባሕሪ ከበይናይ ሕጊ እያ ክትቦም ኤርትራ በይናይ እምነት ኢኻ ክትቦም ኤርትራ ግዴታ ካለዋ ዲ ክትቦ ስለዚ ኩሉ ዝነጥብታት ዝንፁር እዩ ኤርትራዊ ኣብዚ እዋን እዚ ኢትዮጵያ ትደልዮ ደላ ገለመለ ኣለዎ በዚ አልገፊፍ ምስ አብይ አሕመድ ፀሚዶም ዘለው አብይ አሕመድ እኮ እንካን ሃባን ባሕሪ ክጥቀም ይደሉ ዘሎ ገለ ይብሉ ንነፍሶም ዲም ዝጥብሩ ዘሎ ወላ ሰብን ክጥብሩ ዝደልዩ አይርዳንን ያኔ ጀነራሊ አብይ አሕመድ ሕበብ ዘለዎ ይኮነን ሽፍንፍን ዘለዎ ይኮነን ስእልና ኤርትራ ጌርካ ካርታና ኤርትራ ጌርካ ክፋልና ኤርትራ ሰሪቕካ መዓልታዊ ዝገብሮ ዘሎ እዩ ኣብ ቀቢም ፀሚዶም ዘለው ክንርአና በኣፎም ከማን በኣፎም ብግብሮም ክንርአና ጅንስ ማየስከ But one of the concerns which you need to make clear to the US Congress is that you don't want to win your freedom only to lose it again to Ethiopian imperial desires. And I mean, that's a really real and valid concern. Ethiopia needs to respect Eritrean sovereignty. At the same time, however, Abiy Ahmed isn't always consistent or stable and has a tremendously bad habit of inciting ethnic discord in order to as a tool of control. ሕጂ እንታይ ኢሉ ዘማኽሮም ዘሎ መጀመርያ ናብቲ ኮንግረስ ክትሓቱ ከለኹም ሲ ወይ ምስ ኮንግረስ ናይ ኣሜሪካ ክትረኸቡ ከለኹም ሲ ናጽነትኩም ፅዒርኩም ዝረኸብኩም ሲ ብሰንኪ አብይ አሕመድ ይኹን ካልእ ክትከስርዎ ከም ዘይትደልዩ ከተረድዎም ኣለኩም ራቢሽ ናጽነትና ክንደይ ጀጋኑ ተኸፊሉ ንዝመፀ ናጽነት ኤርትራስ ኣብ ኮንግረስ ናይ ኣሜሪካ ከይድካ ትልምነሉ ምክንያት ከምኡ ተለሚኑ ዝመፅን ኤርትራ ዝኾን ዝኩሉ መንእሰይን ዝኩሉ ዋጋን 30 ዓመት ንምንታይ ኣድልዩ ብመሰረቱ ተቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ ዝተበገሰ ካባይ ካብ ናትካ ኮንግረስን ካብ ናትካ ፎሬን ሚኒስተር ዝገበሮ ዓንዳር ኣካይዳ ንረብሓ መሰልና ህዝቢ ኤርትራ ናጽነት ዝግበው ነይሩ ግን ንረብሓናን ንኣጀንዳናን ንግበታናን ግን ኤርትራ ኣብ ትሕቲ ሓንቲ ድሕረት ዘለዋ ኢትዮጵያ ክንቆርናይና ኣብ ፌደሬሽን ክንእትዋይና ምንታ ንሕና ክንረብሕ ከም ዘይበልካ እሞኻ ነቲ ኩሉ ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ ከም ዝተሓላለኽ ከም ዝኸፍን ከም ዝነውሕን ዝገበርካ ኮንግረስ ናትካን ፖለቲካ ናትካን ኤርትራ ናጽነታ ካብ ትረክብ ድማ ክሳብ ሕጂ ከርተት ከም ትረክብ ዝገብራ ዘሎ ናትካ ፖሊሲ ከም ምዃኑ ጠፊኡ ወህጅስ ተገምጢሉ ድማ ሕጂ ነቶም ተቋምቲ ከመይ ዝብሎ ኣብ ኮንግረስ ኬትኩም ለምኑ ሪጋ ሓዙ ብዙሕ እኳ ክግደሱ ከመይ ዝብሉ ትክክል ክግደሱልኩም እውን ኣይኮኑን ግን ልመና ጀምሩ ሪጋ ሓዙ ሎቢ ግበሩ ተማሕፀኑ ምናልባት ክሰምዑኹም ይኽእሉ ኮኑ እዮም ምናልባት ነቶም ዓበይቲ ኮንግረስ ክትረኽብዎም ኣይትኽእሉን ኢኹም ስለዚ ኣሲስተንት ናቶም ሰክረተሪ ናቶም ንዘሎ ኣዛረቡ ምስኦም ዝምናፍጠሩ ድሕሪ 10 ዓመት ንሳቶም ኣብ ስልጣን ስለ ዝመፁ ክዝክሩኹም ይኽእሉ እዮም ናበለይ ዘማኽሮም which means anything በዓልካ ተቃሊስካ ነፍስካ ንምኽኣል ገዲፍካ መጋበርያ ኮይንካ ኣብ ዋሽንግተን ናለመንካ ሪጋኻ ሒዝካ ተፀበ ምናልባት ኣሜሪካ ተዘኪራ ትከዓድል ተገይርካ ክንሕግዘካ ንኽእል ኢና እንተዘየለ ግን ያ ትፅበ ንዓመታት ትፅበ እዛ ኩላ ተቃውሞ ኣብ ኣሜሪካ ተፀጊዓ ክትከይድ ዝፈተነት ንዓመታት ዕድሚኣ ከም ዝበሊ ዝገበራ እዚ እዩ እምበር ከምቲ ሰውራ ናይ ኤርትራ ናይ ብሓቂ ንኤርትራ ሓራካ ውፅእ ዝብል ሓሳብ እንተዝነብሮ እሞ ፕራክቲካል መስዋዕት ክገብር እንተዝደሊ ካልእ ሓደ ነገር ምኾነ ክትብል ትኽእል ኢኻ እንተደየለ ግን ኣብ ዋሽንግተን ተሓቢካ ኣብ ፈቐዶ ኮንፈረንሳት ናኸድካ ዝገበርናዶ እዚ ከምዚ ኮና ዶ መኸማን 20 ዘይትኸውን ሰባት ናተኣከብካ ክመፅእ ዝኽእል ለውጢ የለን ከምዚ ገይሮም ኣባጫው ይፃወቱልካ ናይ ኢትዮጵያ ዝብልዎ ዘለዉ ግን እቲ ኤርትራዊ ክርድኦ ዘለዎ እዚኦም ሰባት እዚኣቶም እዚ ሕጂ ሲ ኣብ ደገ ባሕሪ ደሊሉ ሓንቲ እንታይ ይብል አብይ አሕመድ ዝእመን መራሒ ይኮነን ኢሉ ዝእመን መራሕን ርጉእ መራሕን
مرقصي نصور زخنا نايكونن يزبل ስለዚህ እዚ ጽቡቕ ነገር እዩ ነዚ ዘይፈልጥ ሰብ ግን የለን ሓድሽ ምስጢር ኣይኮነ ዘውፅእ ዘሎ ኣብዚ ስምዕዎም እጂ እሶም ዘልይዎ ዘለው ወላ ሓንቲ ዘጠራጥር ነጥቢ ዘለዎ ወይ እውን ዘከራክር ነጥቢ ዘለዎ ኣይኮነን ልስን ኣብዚ የኢትዮጵያ አካል ናት ኤርትራ የኢትዮጵያ አካል ናት ኢትዮጵያ ኤርትራን ኮሎናይዝ አድርጋ አታውቅም ኮሎናይዝ ያደረገቻት ጣሊያን ናት የኢትዮጵያማ እዚ ደረባዚ ከም ሕሱም ኣብዚ ዝገመሉ ዘሎ there is a major development ከመላሳ እዚያ ከሪአኩም የሰለምታይ ምዃኑ እዚ ንሪኦ ዘለና ሓደ ኣገዳሲ ምዕባለ ኣጋጢሙሎ አብይ አሕመድ ክንምንታይ ናብ ኤርትራ ገጹ ክኸይድ ከጉርዕ ሽግር ክፈጥር ፀገም ክፈጥር ለይት መዓልትን ነገር ይፅሕትራሎ መመሊሳት ሽንከረሉላ መመሊሳት እሰረሉላ መመሊሳት ሕልቀሉላ መመሊሱ እናተሓነቀ ዝኸይድ ዘሎ መመሊሱ እናተሓነቀ ዝኸይድ ዘሎ Ethiopian Amhara Fano factions unite as AFNF announced Central Command. أربعة وخمسة استفلاليو إزتات ناي فانو زنبر بحاد حبيرم حاد كوماند حاد جنبار فتيرم على this is major event زي أبي في التعميم نهم حارة حزبي أبي تسفاز جبروا لي مخنياتو حزب محرم زعيو بزعتو جلد مالو تفانو فحفحس لازم نبر بغطر عبيو حجي كلاتهم حبيرهم أب حدا جنبار متيوم علو كريكم يا بزيد سوشيال ميديا من الوقت كاتل وتلهم دارجا سوشيال ميديا بوي تقطعتي رزلو أبي أحمد سكرود بالواب كم زمز بس هاي breaking إيرترا لما كان بعد Eritrean national interest page مالتيو breaking فانو united and form a national army today the five حمشت أربعة بلكم ثاني حمشت all five فانو functionists conducted a general assembly and declared the formation of Amhara Fano National Force, AFNF. For the first time, the AFNF force is now led by 13 members of Central Command. Izi na Abiy Ahmed مرضي قلالت عليها. مخنياتو فانو تبتينو قالو أبيy أحمد هيك قالون له. كده مالكم يعني. فانو فحبتني اللي قالو ببينو ببوغو نخسر قالو حنسب نحت حدودنا تقرأ قالو أي تعلون على أبي خلا زراربا فانو كم تزنبرو دخم أكل كله أبي أحمد ثلاث أربعة جزء بانديرا العلو فكروا حزب حزب درونات حزب مدافع حزب بشحات قطر سراويت حزب خيرو ولا حنت فريمز فعيلهم كله هجي حدا كمان يقولوا له حدا زخونوا له زلو ترجمنا تكرداكم إسكي قالوا أبزلوا تصحفات تي قيم زلو كمي خون كم زخونه مستفلالي من قدي يزقل زلو دارجا حزب أمحرا بتعميو تحقق زلو بزي فتعمزي مغنياتو نوح وان تصبي ويو let me give you تلتا ثلاثة posts بزعبازنيرني if I can find it well that should be سنين مثلني أكالك زي كريكم كفتني ترغيبه هجي نمنتايو زاقدا سنة زلو زحبريتاز أوكي بزلايا أبزي تسفاني وسون أو تينيرو أمحرا فانو functions ناي جوجام ناي ولو ناي شوا and Gondar كلهم have united يللو سلزي زي زون نفسه زخالة أقداسي مدرخيو هانت دلياني راتني it's all right so انتاي مالتي زي اجي ابزي انا ملس نزياك قلت لكم سلز دلوقي زي زربازي انتاي مالتي وندحريلنا مجمريا فانو محبار مالت حيال جنبار نخفطرو تخول له مالتي سينرجي له بستفل عليه من قدي ما تقع تخبر خلو بورغنايز زخونه من قدي بكل جنبار كتقعو يغلو بكل جنبار كتتقع كل خدمه مبزحت غزي وصيتاو سراح كتمص تخل اجي نزين نختردعون كل غزي انت تقبر لك اتي كونتات نايتي هاجر كتردوك تكل لك نتي كونتات نايتي هاجر تتردي خاطرايتي كونتات زياده كبر هلكا زغل كابي نابي بين خيات كم زغلون نمغنزاب زاكل مالتي اجي ازي تي امحرا زبحال كلل ريوت امحرا ديمقراطيه زولو يت امحرا كلل فانو حبيروم كبحال كله انتي فتره لزي هذا جنبار زرقح لو بستفلالي منقد خا زرقحي زلو نير ترازي عب ترجم زلو وين نبل زلنا سلامتاي كقلت لكم يا زيا امحرا حاجه جنبار حاجه ازي ناي قالسي قدامي نجر فانو ناي نويح عمت مكرو لو طراي تبل انتبلنا مجنانا يكون جن نكل تعمت اب فيت نفيت مس ابي فيت اب برتع زخونه كوينات تصميد زلي سلازي ودابيو اب زبل درجه بتصحلو تمكرو ناي كوينات دما ام عبيلو ناي كوينات
ኣካይዳ ድማ ተረዲእዎ ኣሎ ተርዲእና ብሓፂር ግዜ ብዙሕ ክትገብር ትኽእል ኢኻ ነዊሕ እዋን ምስ ድሮናትን ምስ ካልእን ዘሎ ናይ ፌደራል ሰራዊት ናይ ኣቢ ተዋጊኻ ግን ብዙሕ ተመክሮ ትገብር ማለት እዩ ነዚ ተመክሮ ገይሮም ላብ ዘለው ብሓደ ክመፁ ከለዉ በበይኖም ከለዉ እንድሕር ሰርቫይቭ ገይሮም ሕጂ ብሓደ ክኾኑ ከለዉ ዓባ ዝተዋፅኦ ከለዉ ገሉ ኩልኸ መን ክሕግዞም ይኽእል ሕጂ ኤቭሪባዲ ክሕግዞም ይኽእል ግብፂ ክትሕግዞም ትኽእል ሱዳን ክትሕግዞም ትኽእል አልቡርሃን ንኣቢ ኣሲሩሉ እዩ ዘሎ ምክንያቱ ኣቢ ምስ ሕሜት ኮይኑ ብዙሕ ነገር ይገብሮ ከም ዘሎ ይፈለጥ እዩ ስለዚ ሱዳን ክሕግዝ ወተሃደራዊ እንተዘይከኣለ ባይታ ንክፈጥር ፀገም የብሉ ግብፂ ክትሕግዝ ትኽእል እያ ኤርትራ ኢዳ ክትእቱ ትኽእል እያ ካልኦት ሓይልታት ደለይዎ ኢዶም ክእትዉ ክእሉ እዮም ሕጂ ስለምንታይ ኣምሓራ ክፉት ዝኾነ ዶብ ኣለዎ ኣብዚ እዋን እዚ ምዕራብ ትግራይ እውን ኣቢዶም ስለ ዘሎ ብወገን ኤርትራ ከብሉ ይኽእሉ እዮም ብወገን ሱዳን ድማ ከም ዝደለይዎ ርክብ ከካይዱ ይኽእሉ ስለዚ ኣምሓራ ናብ ትግራይ ዝግበር ከምኡውን ናብ ዓፋር ኣብይ ኣሕመድ ናብ ኤርትራ ወራር ክገብር እየ ዶ ስግንጢር ክገብር እየ ዶ ክብል ከሎ በይኒ ክገብሩ ሓሲቡ ነይሩ መጀመርያ ብትግራይ ብዙሕ ፅዒሩ ክንሪኦ ኢና ኣይሰለጦን ኣሎ ናይ ትግራይ ጉዳይ ድሕሪኡ ንኣምሓራ እውን ይፍትን ኣሎ ናይ ኣምሓራ ግን ዘይሕሰብ እዩ ምክንያቱ ኣምሓራ ኣብ ኩናት እዩ ዘሎ ኣንፃሩ ዓፋር ተዕንኮ ዘላ ዕድል እያ ብዓፋር ውግእ ከካይድ ተኮይኑ ፋኖ ቤን ኣሎ ፋኖ ንሱ ክዋጋእ እንተደይኪሉ ኣብይ ኣሕመድ ብዓፋር ናብ ኤርትራ ኩናት ክገብር ተኮይኑ ጀስራይዋ ሻዕብያ ቤኒ ክመፅእ ኢሚድየትሊ ብፋኖ ገይሩ ብኣምሓራ ገይሩ ኣዲስ ኣበባ ይክመፅእ So this is the game እዚ ናይ ፋኖ ሕብረት ሓደ ነቲ ቃልሶም ከበርትዖ ካልኣይ ድማ ናይ ኣቦ ውጥቀት እቲ ዝቐለለ ክኾነሉ ዝኽእል እዚ ምክንያቱ ነቶም ፋኖ እንታይ ዝፍትን ነይሩ ኣቢ ብዝተኻለ መጠን ነቲ ፋኖ ዝበሃል ካብ ህዝቢ ክፈልዮ ኣብ ንሓትሕዱ ከጋጭዎ ኣብ ንሓትሕዱ ከባልዖ ንሓትሕዶም ዝዋግእሉ መንገዲ ክፈጥር ብዙሕ ይፅዒሩ ነዚ ኩሉ ፅዒሩ እቲ ህዝቢ ኣምሓራ ኣብ ውሽጢ ናብ ደገ ይቃለስ ነይሩ ኣብ ሕብረት ደረጃ ኣብ ሓደ ኮማንድ ደረጃ ብፅሕዎም ኣላ ሓደ ኮማንድ ማለት ዝኾነ ኣካል ክሕግዞም ሕጂ መድረክ ኣለዎ ስለምንታይ ብሓደ እንድሕር ኮይኖም ሓይሊ ኣለዎም ከተሰልጥኖም ክትህቦም ኩሉ ነገር ይከኣል እዩ በበይኖም ተኮይኖም ግን ትርጉም የብሉ ነቲ ንኣብነት 5-6 ቅርንጫፍ እንተነይርዎ ትፋኖ ሓደ ክፋል ካባቶም ካልእ ክሕግዞ ተጀሚሩ እቲ ካልእ ኣንፃር ክዋጋእ ይኽእል እዩ ምክንያቱ ቀንኢ ገለ ስለ ዘሎ ብሓደ እንተኮይኖም ግን ኩሉ ዓይነት ሓገዝ ንክረኽቡ እቲ ዝበለፀ እዩ ንኣዲስ ኣበባ ክኸድዎ ዝኽእሉ ሕልሚ ናቶም ድማ እቲ ዝለዓለ ሕጂ እዩ ስለዚ ናይ ትግራይ ሓይሊ ካብ ኣቢ ተፈንቲቱ ናበይ ገፁ ክኸይድ ደሎ ንርኢ ኣለና ፅኒኢለ ከረየኩም እየ ትግራይ ኦልሬዲ እቲ ፅምዶ ዝበሃል ዘሎ ብኩሉ መንገዲ ክንፍትሾ ኢና ብዙሕ ምባለታት እዩ ዘሎ ኣብኡ ዓፋር እቲ እንኮ ተሪፍዎ ዘሎ እዩ እቲ ዓፋር ዝበሃል ንባዕሉ ኣበይ ኣበይ ተመቃቂሉ ከም ዘሎ ንርኢ ኣለና ባት ዓፋር ዝበሃል ጥራይ ንበይኑ ንኣቢ መጋበርያ ናይ ኩናቱ ክኸውን ኣይክእልኒ እዩ ምክንያቱ ብዓፋር ክሓልፍ ተኮይኑ ትግራይ ዝበሃል ኣሎ ኣምሓራ ዝበሃል ኣሎ ብጎኒ ኣብ መሰናገሊኡ ኣብ ኩሉ ቦትኡ ቤላ ገይሩ ክርምሶ ዝኽእል ማለት እዩ ስለዚ እዛ ኩላ ገይም እንኮላ ይትረእይዎ ካብ ዓፋር ተበጊሱ ዓፋር ሓሊፍካ ጅቡቲ ኣሎ ካብ ጅቡቲ ተበጊሱ ናብ ኣዲስ ኣበባ ዝኸይድ መስመር ቤን እዩ ዝሓልፍ ኣምሓራ ብቐሊሉ ክቆርፆ ይኽእል እዩ ትግራይ ክቆርፆ ይኽእል እዩ ኣብይ ኣሕመድ has so many problems right now በዚያ ጥራይ ክንድምድማ ትኽእል ስለዚ እዚ ሕጂ ተፈጢሩ ዘሎ ዩኒቲ ዝበሃል ዘሎ ንኣብይ ኣሕመድ is a nightmare ማለት ዝኸፈ ሕልሚ ናይ ለይቲ እዩ እዚ ኒ ከም ኤርትራ ዝኣመሰለ ሃገር ድማ ዝበለፀ ዜና እንብሎ ዘለና እዩ because ኤርትራ has every card now ኣብዚ ከምዚ ኩነታት ሕጂ ናብ ተመሊስና ክንሪኦ ከለና ግብፂ ኣብዚ ኩነታት እዚ ኢዳ ክትእቱ ከም ትደሊ everybody knows ኢትዮጵያውያን ካብ ሄ ክሳብ ተ ኩሎም ይፈልጡ እዮም ግብፂ ኢዳ ክትእቱ ከም ትኽእል ኣብዚ ኢዳ ክትእቱ ግን እንድሕሪ ፋሕብትን ኢሎም ኣለዉ ትርጉም የብሉን ክሳራታት ጥራይ ደስበልካ ኦርጋናይዝ ዝኾኑ እንድሕሪ ኮይኖም ግን ሰብ ኢዱ ንክእቱ ዝበለፀ ዕድል ኣለዎ ብውሕድ ኢንቨስትመንት ዝለዓለ ውፅኢት ክትገብር ትኽእል ማለት እዩ ደብረፅዮን ይኹን እቲ ናይ ህወሓት ሓይሊ ነዚ ነገር እዚ ብኸመይ ከንብቦ እዩ ብፍላይ ኣብ መንጎ ኣምሓራን ኣብ መንጎ እቲ ናይ ኣምሓራ ፋኖ ዕጡቕ ጉጅለን ኣብ መንጎ ትግራይን ዘሎ እቲ ናይ ምዕራብ ትግራይ ኣብይ ኣሕመድ ንክልቲኦም ኣብ ሓደ ኩናት ክእትዎም እያ ብገለ ነጥብቲ ኩነታት ናብ ኣዲስ ኣበባ ክመፅእ ዝኽእል ምዃኑ እናተኣማመነ ምስ ከደ ናባይ ዘይትተርፍ እያ ክብል ኣብ ዝጀመረሉ ኣብ ንሕትሕዶም ኩናት ከም ዝገብሩ ክገብር እዩ ዝፍትን ዘሎ ሰያታ ፕላናቱ ኣብዚ ጉዳይ እዚ ኤርትራ ዓብ ተራ ክፃወት ትኸውን እያ at some point እዚኦም ሰባት እዚኣቶም ንሓትሕዶም ከይወዳዱ ገለገለ ሰብ ኣለዋ ላይ ተሃናኮቱ እንዲ ዝብል no it's not good ክልቲኦም ተተሃናኺቶም ኣብ ሳይ ዘሊ ዘሎ እንተኾነ ምስኡ ክኾንዎ እንተደይ ኮይኖም ግን ኩሉ ሰብ ዋላ እንኮላይ ምስ ኤርትራ ንሓትሕዱ ክትተሃናኸተሉ እዩ ዘሊ ዘሎ ስለዚ ናይዚኦም ክልተ ሓይልታት ተዳኺሞም ዘለዉ እዮም ብመንፅር ናይ ኣቢ ክልቲኦም ንሓትሕዶም ኩናት ተይትዎም ኣቢ ለቶር በፂሓት ኣላ ማለት እዩ
ንሳቶም ንሓድሕዶም ክዋግኡ ከለዉ እሱ ብዓፋር ገይሩ ናብ ኤርትራ ገፁ ክፍትን ዕድል ክረክብ እዩ ስለዚ ናይ ክልቲኦም ህዝቢ ናይ ኣምሓራን ናይ ትግራይን ኩናት ናይ ኤርትራ ኣብዚ እዋን እዚ ዘድሊ ይኮነን እዚ ከዓ ንዓና ብስትራቴጂካዊ ረብሓና ዋላ ታክቲካዊ ረብሓና ክንሪኦ ክንክእል ኣለና ተጋሩ ድሕሪ ነዊሕ ኩናትን ድሕሪ ኩናት ብዝመፀ ፀገምን ናይ ኩናት ስጋት ኣይኮኑ ንኤርትራ ብፍፁም ሓቂ ንምዝራብ ኣምሓራ ዘሎ ንኤርትራ ስጋት ኣይኮነን ስለዚ እቲ እንኮ ስጋት ክኸውን ዝኽእል ቱ ሳም ኤክስተንት መን እዩ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ኣብ 4 ኪሎ ዘሎ ኣብይ ኣሕመድ እዩ እሱ እውን ንኤርትራ ከውድቓ ወይ ገለ ዘይኮነስ ዕንወት ከብፅሕ ይኽእል እዩ ስለዚ ሲምፕሊ ዕንወት ከብፅሕ ይኽእል እዩ ክሰዓር ናይ ግድን እዩ ግን ዕንወት ከብፅሕ ይኽእል እዩ ስለዚ በዚ መንገዲ እዚ ካልኩሌት ንገበሮ ኣብዚ ሕጂ ሓደ ክንመልሶ ዘለና እዚያስ ከስምዖ ጀሚረልኩም ፀኒሐ የኢትዮጵያ አካል ናት ኢትዮጵያ ኤርትራን ኮሎናይዝ አድርጋ አታውቅም ኮሎናይዝ ያደረገቻት ጣሊያን ናት የኢትዮጵያማ አካል ስለሆነች ኢትዮጵያ እንድትመለስ ነበር የምትታገለው ኢትዮጵያ የሚባለው አካል በርከት ያሉ ኤሪትሪያኖችንም የሚያ እዚ ዘረባ እዚ ኣብ ሶሻል ሚዲያ ዳርጋ ድከትና ከም ደስታብ ንፀግብ ዝገብሩልና ዘለው እዩ ንኤርትራ እቲ ሳይኮሎጂካል ዎርፌር ዝብልዎ እዚ ከመይ ጌርካ ነቲ ሓንጎል ናይ ኤርትራዊ ትምርዝ እዩ ስለዚ ነዚኣቶም ምምላስ ከም ሓደ ኣገዳሲ ክፋል ናይ ስራሕና እዩ እንታይ ኢላ ኣበይ ክፅሒፍ ኣለኹ መሲልኩም ዓሰብ ናይ ኤርትራ እያ ብታሪክ ብስምዒት ዘይኮነ ብታሪክ ፕሩፍ ክንገብሮ ስለንኽእል ኢና ናትና ክንብል ከለና ናተይ ብዛዕባ እዚ ትሕተት ናይ ትዛረብ ዘይኮነሲ ክትዛረብ ትኽእል ኢኻ ግን ጭብጢ ኣለና ተርዲኹኒ ጭብጢ ኣለኒ ጭብጢ ሒዝካ እንተ ቀሪብካ ክሰምዓካ እውን ትኽእል ትብሎ ዲቤት ክገብርሉ ዝኽእሉ ነጥቢ እውን የብሎምን ስለዚ ሂስትሪ ፕሩቭስ ኢት ኖ ሚፍ ኖ ዲቤት ስለዚ ዲስካስ ኣይትግበር ዋላ ፅንፅዋ ኣይትንገረኒ ጭብጢ ብጭብጢ ዓሰብናትና ምዃንና ክነምነካ ኣለና ሌትስ ቶክ ሂስትሪ ኖት ሃይፕ ስለዚ ብታሪክ ንዛረብ ገለገለ ደናቁር ዝኾኑ ለው ኣይኪው ደናቁር ዝኾኑ ግን መልሓሶም ካ ገጅፍ ዝኾነ ወይ እውን ብርቱዕ ድምፂ ዘለዎም ናይ ዓቢ ካድረታት ከምኡውን ፖለቲከኛታት ናቱ ዋላ ኣማኸርቲ ዝበሃሉ ዘለዎም ብዛዕባ ዓሰብ ክጭድሩ ንመብዛሕቲ ሰብ ኣፅሚዮም ኣለዉ ንሕና ሸለል ክንብላ ንኽእል ኢና ንማሕበረሰብ ዓለም ግን ኣብ ምድንጋር ዓቢ ስራሕ እዮም ሰርሑ ዘለዉ ስለዚ ነዚ ንምእራም ናይ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ግዴታ እዩ but never present a shred of legal or historical evidence ከምዚ ክብሉ ከለዉ ታሪኻዊ ጭቡጥ ዝኾነ ታሪኻዊ ወይ እውን ሕጋዊ ሰነድ ኣይቕርቡን እዮም ብስምዒት ጥራይ ነርና ኢና እቲ ህዝቢ ከምዚ ነይሩ ዶ ነገስታትና ከምዚ ገብሩ ነይሮም ዶ ብኣፍካ ፅንፅዋይ እንተዘይኮይኑ ጭብጢ ዘለዎ ነጥቢ የለን ጭብጢ ድማ ተቐርብ እየ so እንታይ ኣለኹ it becomes common to hear abis lowaikiw officials barking about asab like entitled colonizers here is why the emotional outbursts fall short ስለዚ ጭብጢ ብጭብጢ ክንዛረብ ተኮይና እቲ ብስምዒት ዝዛረብዎ ዝግዕርዎ ዘይኮነ እቲ ኩንነት ክንርኢ ከለና መጀመርያ ቁፅሪ ሓደ ኢትዮጵያ ኣብ ኩናት ናይ ዓድዋ ኣብ 1896 ከም ዝተዓወተት ኩሉ ግዜ ምስ ጨደረትን ንዓለም ፍለጥ ለይላ ምስ ኣወየትን እያ so why didn't Minilik advance toward the Red Sea if Ethiopia had any historical claim over it ስለዚ ኣብ ዓድዋ ብሰፊሕ ብፍሉይ ስርሒት ተዓዊተ ኢሉ ዝጭድር ህዝቢ ዓድዋ እንተ ተዓዊትካ ስለምንታይ ትቕፅል ቀይ ባሕር ናትካ ነይሩ ተኮይኑ ወይ መሬት ካልእ ተነይርካ ምስ ሰዓርካ እንታይ ኢኻ ትገብር መሬትካ ኢኻ ተመልስ እምበር ስዒረ ኢልካ ድሕሪት ኣይትምለስን ኢኻ ኖ ምኒልክ ኪኖት መረብ ናቱ ይኮነን ነይሩ ናቱ ዝኾነ ቦታ ስዒረ ኢሉ ንዑ ሰለብሬት ይገብራሉ እቲ ህዝቢ ድማ ንዑ ሰለብሬት ይገብራሉ ክሳብ ሕጂ ደገምቲ ኢሉ ድማ ብዛዕባ ቀይ ባሕር ክዛረብ ኣይሓፍርን እዩ ካልኣይ ኣብ 1897 ሓደ ዓመት ድሕሪ ዓወት ናይ ዓድዋ ዝብልዎ ማለት እዩ 1 year after Adwa, Menelik signed a border agreement placing Ethiopia 60 kilometers from the Red Sea by choice. In fact, Menelik demanded the Italians for this, clearly avoiding any coastal claims. So they option had عمد دهر عودنا عدوى منيليك من طلياناويان بفلاي نتي ناي دنكاليا وغن زلو ناي ارترا دو باوك بحر زلو قدم دنكاليا حجي دو باوك بحري اتي دوب كاب بحري 6 كيلومتر قبرو لي بمبال زسعر انتي زقبر انا زي ازدلي زبل او كوين انت سعركا ابتا اولاد مسرحات سعر منيليك سعيرو تتباهيلو قوينا ابتو كوينا تحقق بحق سعير نيرو تاريخاوي سعير نيري ندحر كوم نيرو زليو مريت موسده نيرو كوم لي كون دحر حدا عمد دو مستليانا وين 6 كيلومتر قبرو لي تبحرس يرحقني مهنياتو بتبحرس على سلا زحلفو نابو خيمصو 6 كيلومتر غيركم ارحقو لي بمبال كمز تمحصونم يزنغار سلازي التبحري ناتو كمز يكون باي تشويس ان فاكت من الكتمان سلازي اذا انت عايز نغير دلو
مست بحري زت أساسر ربحة ويون تاريخ سلا زين برا دريقو ترسل سنتايله لوجيك تشيك سنة موجود تاكد قبر لك كذي أفكينا دسعرة كل جزء تليتاتو يتقلب استسعرة دماء حد قطعت تقبر ولا كابتناتو زنبرة يقدف من اللي كنت حرس عيرون يرو بتاريخ عاوز جبوه بحلاوز جبوه بحجاوز جبوه أفتح بحرم تزنبر نيرو الزناتي الزهبوني زجبروا لين بله ناتو زي كونه زي فلطو زي تكملوا نجار سلزو خانجن نعك حتى أي تراين سلزي الزون نفسه زخالة شفتي زي جتي السنة ما قوتيو مبرتي وعلاتكو عشان شعتميتين كتن عشان شعتميتين شو مدن تدوب تبغ زنات سرايم سلزي بزون كالي السنة ما قوت كتغرب طليقة and most importantly بتعقدنا مود أتا كل جزء هنتقصان دلما نا أفريقيا دوبات إيرترا ترى كونس نا مول أفريقيا دوبات أمتى استمرتي أبتي نا مجزأة دوبات تمسرتي الزخاء تي أفريقيا حبرة أفريقيا أبتي تشارتر ناتو بزبالة دسفرون ساكروسانت كتنكف زي بلو نجار زبالي سلزي بزعبو ديسكس كبر كم زي بلون نعوتات داغمة حتوتات ملعال قبول كم زي كونيم زنقرو زي كله كينو انتهي لا تعرف له هم مودتا زي خبركم إثيوبياويان خبر مالتيو نحن إيرتراويان نوجه العلمان من الفلط الذي زخون يقول أن نوجه سبق الناس للفلط no one desires peace more than us لذا كبرنا لعل السلام زل سلب السلام زدلي لنا ترجمنا يكون ناس لازم دعنا we don't confuse our discipline with weakness but don't confuse لذا ناتنا كوينات زي مدلاي كم دخامنتنا يرترا جيروم زقلت ولو بخمو أي تردوه we don't trust أراد كيلو elites we trust history facts and readiness لذي أبارات كيلو خينكا إن كان هبان بلا بلا تبلنا زلغا أين أمنونينا تارات كيلو ناتكم اللي تعوزبلو أين أمنونينا هنا أب تاريخ أب حكي أب شبتي استمر كوشة تزي كوينو بسمي زبال زرباين قبلنا we don't wish for peace we guarantee it with strength and dignity لذي ني سلام لما بتمنيت راي كم دايما زي سبق يعني نفلت لذي ني سلام كبكع زغل عقم سلزلنا نتسلامنا بعقمنا إنا خنو حسن نحسب let's live like real neighbors in truth and peace لذي كم قربا بتنبر بسلام بحق النتن but if forced Eritrea will defend its sovereignty every inch of it لذي انت اعتقد إذا إيرترا لولاونتا بخل من قدي كتو حسيا كابزيا زربازيا أبت إكس على بليز شير قبر وزنا بزح سب كبتسك خلالو كابزيا أنا لعلقن جنرال سبحات زبلا كوس خلكم بحال جيجا مردات عندي سنحكم كون ضغل زيت إثيوبيا بحال بتحدم سيكا مبر بعد خاطر طوت ولولو من قدي درجة تحسب هاي كل أفتح حساس عن شيء تستنسع عن حدا حبرو سويت بدمرنا مع 10 بليون دولار وتهدروا حجز بسرعة إثيوبيا هباتا 10 مليون دولار بتوسعي أبكفلا سبعتات أب 7 مالتي درب أو قرطخلو إسرائيل بنبلبال تفلت أب كفلة 8 درب أب عربوته دما سمين كوريا سبارتاكيا تفلت نفسه كفن أسرع شيء سراوي بدمر نهاية بعشة عقم فولي كوماندو بمستان زدل أزوار بمعتا أوسان بيجي نسرع درب حق زونين بتحقق نايسوبيت حبرت 10 بليون قالوا كمان تواسيو 7 إسرائيل هذا إسرائيل حزقمت نبلبال دبار كوماندو مريض أمسيا إذا كوماندو زون أيصنهن كسا 7 منتن سدارك 7 موداتا تودي نسرع درجة نقدر ختكل أشي حفيزه تهري غير أب عروتو أب 9 سمين كوريا مساس سمين كوريا خان يقوبتات وقت فلتي أتوهايلو إسرائيل حزقون كوماندو عليما جاتهم كسا موداتا توجز ودا أكايدو مخون كل وزحكاو عبلوتهم كسب شيء عتمي كيسان حدا سرعة منقصو زمناو تكنولوجيا زفريم سلاوة حبريتات معاب كتاوم تاب مباركة على العصر شوعة تشح زقمت حدا زمناو كباو كفل سراوي ومغاق كوابي كتشحش سميتن أما خدتن كيلاتات نتقالد وسان حدث أو وسان جزير أو قدن إثيوبيا كم ذا سلفت كلاتنا نفولتينا قجف سبب دقف عصر شوعة تشح وتهدرنا كيوا كل هاي سكول دودة ديقر دلوي هليكوبتر هالو تانكتات هالو زيهم إثيوبيا مسيهم عبد نقر قيرو قوليهم توهايدي مسيو هليكوبترات هالو كميد مسألة ديفيجينيو مدافع دي تانكتاتو ديو حيلا يرد حجي مسيو تخلي زعبة دقفنا حبر سويت كا تكنولوجيا زفريو سلاوة حبريتا بزي أقانتات التنكاس عيسى راديو تخفيتها براديو تدي كفتت بنفاريت مسيك هسئلة نفاريت تدي الله ساتلايت سألو تسئلي كيلاتات نايراشي عبدو خفيلهم زي تاريخ كاتا منسي كما يزبل جيجن النزل له تاريخ يزلكا بزوم سبات زياتهم
دحري ناصنت حنت زيا كنغركم نتمنى ኤርትራ كنغرو ስለዝደሊ እዚያ ጀነራል ስብሓት ፍሬም ድሕሪ ናጽነት ምስ መፀ ኣብ ናይ ግሉ ቢዝነሳት ኣይኮነን ዝጎይ ነይሩ ወይ እውን ሆቴላትን ጀራዲንን ኣይኮነን ዝገብር ነይሩ ሰራዊት ናይ ኤርትራ ዝምልምል ነይሩ ፖለቲካ ናይ ኤርትራ ዝምልምል ነይሩ ስለዚ እቲ ሰራዊት ናይ ኤርትራ ናይ ኣያታቱ ኩሉ ብልሒ ወሪሱ ከም ዘሎ ንምግማቱ ቀሊል እዩ ኣካል ሃገር ከምዚ ዓይነት ጅግንነት ገይሩ ዝመፀ ምፅኢሉ ኣብ ፖለቲካ ምስ መፀ እንታይ ክኾን ናብ ሃብቲ ዝጎይ ናብ ሃብቲ ምስ ከደ ድማ ነቲ ወታደራዊ ብልሕናቱ ይርስዖ እዩ ምክንያቱ ሰብ ኣብ ሓንጎሉ ኣብቲ መዓልታዊ ዝውዕሎ እዩ ዝበልዕ እምበር ኣብቲ ናይ ቀለም ዝነበረ ኣይኮነን ስለዚ ኤርትራ ፖለቲካ መርሕነት ናታ ድሕሪ ናጽነት ፎከስ ናቱ ኣብ ናይ ግሉ ሃብቲ ምድላብ ገለ ስለ ዘይነበረ ነታ ሃገር ኣብ ምዕቃብ ከመይ ጌርካ ፀላእትካ ተንብብ ነታ ኤርትራ ድማ ካብቲ ኩሉ ክመፃ ዝኽእል ፀገም ከመይ ጌረ ነትሕና ኣብ ዝብል ስለ ዝጓዩ ዝነበሩ እቲ ፖለቲካዊ ንቅሓትናቶም እቲ ወታደራዊ ብልሕናቶም ናብቲ ዝመፅእ ወለዶ ነቲ ዋርሳይ ሕጂ ድማ መንደላይ ተቐይሩ ዘሎ ተሰጋጊሩ ከም ዘሎ ኣብኡ ጥርጥር የብለይና እቲ ወታደራዊ ብልሒ ተመክሮ ከምኡውን ስትራቴጂ እሱ ሰጊሩ ከም ዘሎ ይፈልጥ እየ ምክንያቱ ኤርትራ ካብቲ ናይ ዓውደ ኩናት መንፈስ ስለ ዘይወፀት እዚ ክሰግር ክኢሉ እዩ እዚ ከዓ ዓብዪ ኣሰት እዩ ንዓና ሓደ ዓብዪ ኣገዳሲ መድረኽ እዩ ኣብ ቀርኒ ኣፍሪካ ከም ሓደ ኣዝዩ ቮለታይል ይብልዎ ወይ እውን ከምዚ ኩሉ ግዜ ኣብ ናይ ኩናት መንፈስ ዘሎ ቦታ ምንጭ ናቱ ብዙሕ ነገር ክትብሎ ትኽእል ኢኻ ግን ሓደ ካብቲ ምንጭ ኢትዮጵያ ዝበሃል ሃገር እዩ ብሶማልያ እንተኾነ ዝርብሽ ሓይልስ እዩ ናብ ሱዳን እንተኾነ እውን ብዙሕ ቀጥታስ ብተዘዋዋሪ ኢድ ዘለዎ እዩ ናይ ኤርትራ ኤክስክሉሲቭሊ ፀገም ናይ ኤርትራ ካብዚ ኢትዮጵያ ዝበሃል ስለዚ ከምዚ መድረኽ ከሎ እቲ ናይ ወታደራዊ ዓቕሚ ሰጊሩ ከም ዘሎ ኣነ ከይተዛረብኩ ክርድኦ ዝኽእል እየ ምክንያቱ እቲ ናይ ኩናትን ናይ ተፃበኦን መንፈስ ስለ ዘይተኣለየ እቶም ሰራዊት መራሕቲ ናይ ኤርትራ ከምቲ ኣብ ቃልሲ ዝነበሮም ነቲ መንፈስ ነቲ ድሕሪ ትሕትዮም ዘሎ እናስገርዎ ከይዶም ክኾኑ ናቹራሊ ክትሓስቦ ትኽእል እዩ እዚ ሓደ እዩ ሕጂ ቁርብ ትለይ ካብቲ ዘሎ ውፅእ ኢለ ኣብ ኢንተርናሽናል ሚድያ ከተሓዋወሶ ስለ ዘለኹ let's go It looked and sounded like the old days of the Soviet Union, and of course it was meant to. Over 11,000 troops on display, this Russia's biggest annual military parade since it invaded Ukraine. And with an estimated 45,000 Russian dead last year alone, a chance for Vladimir Putin to stiffen their resolve. Russia, Vladimir Putin, ገጅፍ ወታደራዊ ጭዋዳ ገቲሩ መዓልቲ ዓወት ናቱ ኣብ ካልኣይ ኩናት ዓለም ዝተዓወትሉ ክፅምብል ከሎ ብወታደራዊ ዓይኒ ጥራይ ዘይኮነ ብፖለቲካዊ ዓይኒ እውን ዓብ ትርጉም ዝነበረ እዩ ዓበይቲ መራሕቲ ናይ ዓለም ተሳቲፎም ኣብ ጎኑ ኮይኖም ነዚ ዓብዪ ፍፃመ ክዝክርሉ ኣብ ዝተጋብኡሉ ልዕሊ ማንም ናይ ዓለምና ኣካይዳ ሓንሳብ እናሓዋሩን ዝቕየረሉ መድረኽ ንርኢ ኣለና ፑቲን ምስ ከምኡ ድማ ዓበይቲ ካልኦት መራሕቲ ዝተሳተፍሉ ኩነታት ከምዚ ዓይነት ፅምብል ብምግባሩ ኤሮፓ ድማ ኣብ ውፁእ ዝኾነ ናይ ፖለቲካዊ ምስሕሓብ ኣብ ዘላትሉ ምስ ራሽያ እዚ ሓደ ኣገዳሲ ምዕራፍ ከም ዝኾነ ብዓለም ደረጃ ዝንገር ዘሎ እዛ መድረኽ እዚኣ እዛ ናይ ቪክቶሪ ዴይ ሴሌብሬሽን ብፍላይ ቻይናን ራሽያን ፊት ንፊት ቆይሞም ቻይና ዓብዪ ወታደራዊ ሰልፊ ዝገብር ሰዲዳ ነይራ ናይ ሰሜን ኮርያ ተሳቲፉ ነይሩ ብዙሓት ሃገራት ናይ ቪየትናም ተሳቲፎም ነይሮም ዓበይቲ መራሕቲ ናይ ሃገራት ድማ ተሳቲፎም ነይሮም እዚ ነቲ ምዕራባዊ ዓለም ኣሜሪካ ስምባደ ዝፈጥሩ እዩ ምክንያቱ ፑቲን ክንፀል ከም ዘይከኣለ ኣብ መንጎ ቻይናን ራሽያን ዝተፈተነ ድማ ከም ደይሰርሐ ጥራይ ዘይኮነሲ መሊሱ ነቲ ዘለዎም ዕምቆት ነቲ ዘለዎም ዝምድናን ሽርክነትን መሐየሉ ኮይንዎ ከም ዘሎ ምክንያቱ ይፍተን ስለ ዘሎ ልክዕ ከምዚ ሓደ ነገር ክትፈታትኖ ከለካ ሃገራውቲ ድዩ ወላ ነቲ ርክብ ናቱ ንክሕይለ ኢኻ ትገብሮ ምስኡ ዘይመሳሰል ግን ኣብነት ክበኩም ሓደ ወድን ሓንቲ ጓልን ፍቅሪ እንተለዎም ክትፈልዮም ተፈቲንካ ፍቅሮም እንታይ ይኾን መሊስ እዩ ዝብርትዕ ክትፈልዮም ተፈቲንካ ፍቅሪ መሊስ እዩ ኣብ ተፃቦ ፍቅርን ዝምድናን ይሕይል እዩ ስለዚ ዝተፃበኦ ዝገብርዎ ዘለው ንክልቲኦም ከውድቆም ይፍትን ስለ ዘሎ እቲ ናይ ኣሜሪካን ኢምፓየር እንታይ ኮኑ ኣሎ መመሊሶም ጥምረት ንክገብሩ ዝለዓለ ሽርክነት ዘለዎም ትእሳር ክገብሩ ይፈጥሩ ኣሎ ይፍትኑ ኣሎ እዚ ከዓ ኣመን ኣገዳሲ መድረኽ እዩ ብፍላይ ከም ኤርትራ ኮይንካ ክትሪኦ ከለካ ምክንያቱ እቲ ሲስተም ኣሜሪካ ጥራይ ትመርሖ ንኤርትራ ኣመና ስለ ዝበደላ ኤርትራ ስለ ዝበደለት ንኣሜሪካ ኣይኮነን ኤርትራ ነፍሳ ኸኢላ ብመንገዲ ክትከይድ ስለ ዝደለየት ብዙሕ ዋጋ ክፊልዋ ስለዚ ኣሜሪካ ድሩትነታ ብግልፂ ትሪእየሉ ዘላ መጥቢ በፂሓ ከም ዘላ ዝተጋህደሉ መድረኽ ኢና ንርኢ ዘለና ኣብዚ ዝተሳተፉ መራሕቲ ምዕራባዊ ሚድያ ብዝተፈላለየ መንገዲ ክትንትኖም ጀሚሩ ኣሎ
ካብ ኩሉ ኣብዚ ምርኢት እዚ ፍልይ ዝበለ ዝተረኣየ ነገር እንተሎ እስከ ገለ ካብቲ ፑቲን ዝበለ ንሸይ Russia has been and will remain an impassable barrier against Nazism, Russophobia and anti-Semitism. The whole country and society support those participating in the special military operation. We are proud of their courage and determination, the power of the spirit which only ever brought us victory. For the first time, ከምዚ ንሪኦ ዘለና ኣብቲ ራሽያ ነቲ ኣንቲ ናዚ ኣብ ካልኣይ ኩነት ዓለም ነቲ ናይ ናዚ ሜንታሊቲ ናይ ጀርመን ዝነበረ ንዑ ኢና ተቃሊስና ሕጂ ድማ ልክዕ ካብኡ ነቲ መንፈስ እቲ ዝሓዛ ኣብ ዩክሬን ዘሎ ንዑ ንመላይና ንቃለስ ዘለና እዩ ዝብል ዘሎ ኣቃሓይሽ ናይ ዩክሬን ኩናት ራሽያ ምስ ዩክሬን ትዋጋ ኣላ ምባል ኦቨር ሲምፕሊፊኬሽን ነቲ ነገር ኣቕሊልካ ምርኣዩ ዩክሬን ዝበሃል ሃገር ብኣካል ዳይ ሃገር ዘሎ እምበር ዳርጋ ብምሉእ ምዕራባዊ ዓለም ኣብ ጎኑ ተሰሊፉ ብዘይ ሕብእብእ ብዘይ ተጉላባ እዚ ደክንውስኽ እንታይ እንተገበርና ሓይሽ እናበለ ለይትን መዓልትን ዝደኽመሉ ዘሎ እዩ ስለዚ ቻይና ኣሜሪካ ራሽያ ብመንገዲ ዩክሬን ምስ ምሉእ ምዕራባዊ ዓለም እንኮላይ ኣሜሪካ ብዓብዩ እዩ ዝዋጋእ ፀኒሑን ዘሎን እዚ ድማ ንበዓል ቻይና ሓደ ዓብይ ትእምርቲ እዩ ሓደ ዓብይ መስተንክር ተመክሮ እዩ ምክንያቱ ራሽያ በይና ነዚ ኩሉ ምዕራባዊ ዓለም ዲፈንድ ክትገብሮ እንድሕር ኽኢላ በይና ኣይኮነትን ኦኬ ራሽያ ብዘይ ቻይና ጠጠዋይ በለትን ኤቭሪባዲ ኖውስ ዚስ እዛ ሕጂ ዘላቶ ራሽያ ቃወማናታ እዚ ኩናት እዚ 3 ዓመት ገይሩሎ ብዘይ ሓገዝ ናይ ቻይና ብዘይ ናይ ቁጠባዊ ሽርክነት ናይ ቻይና ነዳዲ ናይ ራሽያ ቻይና እንተደይ ትገዝኦ ነይራ ራሽያ ፑቲን ከምዚ ሕጂ ዘለዎ ኮይኑ ኣይመቐፀለን ወይ ገለ ገይሩ ሕድገት ምገበረ ወይ ገለ ገይሩ ሰራዊቱ ውፅኢዱ ገለ ጠጠው መበሎ ኣይመኻሎን ነይሩ ሓቅን መዝራብ ቻይና ዓብ ኣበርክቶ እዩ ዘለዎ ይፈልጥዮም ካብ ምዕራባውያን ዓለም እዚ ስለ ዝኾነ እቲ ዝምድና መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ንብዙሓት ሃገራት ተስፋ ዝሃበ ኣገዳስነት ዘለዎ እዩ ናይ ድሮናት ተራ ድማ ከም ዝትሪእዎ ካብቲ ሚሳይላት ንላዕሊ ኣገዳስነት ስለ ዘለዎ ኣብቲ ምርኢት ናይ ኣፅዋር ተገቲረን ከም ዝሓለፋን እዚ ድማ ሞደርን ዎርፌር እንታይ ከም ዝመስል መርኣያ ከም ዝኾነ እዩ ዝንገር ዘሎ ኣብዚ ዝግበር ዝነበረ ሓደ ኣገዳሲ ምርኢት ተራእዩ ነይሩ ትሪእዎ ኣለኹም እዚ መን ነይሩ عبدالفتاح السيسي ናይ ግብፂ ፕሬዚደንት ሓደ ካብቶም መራሕቲ ናይ ሃገራት ኣብቲ ቪክቶሪ ዴይ ሴሌብሬሽን ዝተሳተፈ እዩ ሃው ናይ ግብፂ መራሒ ኣብ ናይ ፑቲን ወይ ኣብ ናይ ራሽያ ክሳተፍ ንኣሜሪካ ዓብ ዲፕሎማስያዊ ውድቀት ነይሩ ምክንያቱ ኣብዚ እውን ሓንቲ ሪፖርት ብዛዕባ ምስናትና ከተሓዞ ስለ ዝደሊ እዚኣ ስምዑለይ President Abdel Fattah el-Sisi touched down in the Russian capital today, joining a host of global leaders to commemorate the 80th anniversary of Victory Day, marking the Soviet Union's triumph over Nazi Germany in 1940. ናይ ግብፂ መራሒ ናብ ፑቲን ናብ ራሽያ ምኻዱ እንኮላይ ናይ ኣሜሪካ ሕቶ ነፂጉ ከይዲ ዝበሃል ዘሎ ኣሜሪካ ክከይድ ናብዚ ንኸይከይድ ኣሜሪካ ንዋሽንግተን ፀዊዓት ከም ዝነበረትን ንዑ ገዲፉ ናብ ራሽያ ከም ዝኸደን ምስ ቻይና ዕምቆት ዘለዎ ሽርክነት ይገብር ከም ዘለዎን ንኣሜሪካ አልሲሲ ምናልባት ክፍንቅልዎ ይኽእሉ ኮኑ እንተደየለ ግን ብዙሕ ኣማራፂ ከም ዘለዎን ኣሜሪካ ፕሩፍ ይገብረላ ኣሎ ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ንእስራኤል ንክሐጉስ ኢሉ ምስ ብዙሓት ብፍላይ ምስ ግብፂ ፅቡቅ ኣካይዳ ስለዘይብሉ ግብፂ ተደላይ ሃገር እዩ ቻይና ኣመና እያ ትደልዮ ራሽያ ኣመና እያ ትደልዮ ስለዚ ኣሜሪካ እንድሕር ትብዎ 300 ሚልዮን 400 ሚልዮን ከቢድኩም ኣሎ ክንዱ ክበና ዝኽእል ካብኡ ንላዕሊ ክገብረላ ዝኽእል ኣማራፂታት ዘለኒ እዩ ብምባል ሓደ ካብቶም መራሕቲ ናብዚ ጉዳይ እዚ ዝኸዱ እዩ ስለዚ ግብፂ ኦልሬዲ ንዓና ንኤርትራውያን ዝትርጉም ኣሎ ግብፂ ምስ ራሽያን ቻይናን ዕምቆት ዘለዎ ዝምድና ምግባሩ ልዑል ኣገዳስነት እዩ ዘለዎ ምክንያቱ ንሕና ካብ ኣሜሪካ ንደልዮ ነገር የብልና ምናልባት ኣብይ ኣሕመድ ናይ ራሽያ ወይ ናይ ቻይና ገለ ነገር ክረክብ ይሓስብ ነይሩ ኸውን እዩ ግብፂ ኣብ ኤርትራ ዘሎ ኣብ ቀርኒ ኣፍሪካ ዘሎ ልዕሊ ማንም ዘገድሳ ስለ ዝኾነ ይኹን ካብዚአን ሃገራት እዚኣተን ናብ ኢትዮጵያ ክኸይድ ዝኽእል ጠጠው ከተብላ ከም ትኽእል ዲፕሎማቲካሊ ርግፀኛታት ኮይና ክንዛረብ ንኽእል ምክንያቱ ግብፂ ንጉዳይ ናይ ኢትዮጵያ ልዕሊ ኤርትራ እያ ትግደሰሉ ልዕሊ ኤርትራ እያ ትግደሰሉ ክነግረኩም ኤቭሪ ዴይ ዜና ናቶም ብዛዕባ ኢትዮጵያ እዩ ኢትዮጵያ ከም ዝገበረት ኢትዮጵያ ከም ዝኾነት ኢትዮጵያ ከም ክትገብር እያ ካልእ ዲጋ ክትገብር እያ ኩሉ ግዜ ናብ ቀይ ባሕሪ ክትመፅእ እያ ዜና ናቶም ትንተና ናቶም ዩቱብስ ናቶም ተሪኻዮ ብዛዕባ ኢትዮጵያን ኢትዮጵያ ትገብሮ ዕንደራኒ ስለዚ ንዑ ንምቁፅፃር ኣብ ቀርኒ ኣፍሪካ ዓብይ ፎከስ ስለ ዘሎም እዚ ዲፕሎማቲካዊ ኣካይዳ ናይ ግብፂ ልዑል ኣገዳስነት ክህልዎ እዩ እዚ ከዓ ዲፕሎማቲክ ማኒቨሪን ንርኢ ኣለና ማለት እዩ ንኤርትራ ድማ ልዑል ኣገዳስነት እዩ ኣብቲ ናይ ዓውዲ ዲፕሎማሲ ሽፋን ክገብረላ ዝኽእል መከላኸል ክገብረላ ዝኽእል ስለ ዝኾነ ልዑል ኣገዳስነት ኣለዎ ሓንቲ ነጥቢ ክበኩም እየ ድሕሪኡ ክንሰግር ኢና እዚኣ ኣገዳስነት ስለ ዝኾነት India and Pakistan have hinted that they would consider de-escalating their conflict if the other side commits to the same. This follows several days of cross-border shelling and missile and drone attacks. The Pakistani military released this video in the early hours of Saturday, which it said showed medium-range missiles targeting India.
مچما منغو هندم باكستان زلو وتري قدمي استوسن وان معرب مقراط ناي توكسي كم تسمعوا دونالد ترامب او يجلو بحفشا منغو زم كلت حيلتات استراعي ناي كوينات اكايدا ناي بحكي اسبارو خويني يقنيو كلت يوم نيكولاراويان هاجراتيوم بفلاي بوغن باكستان استراعي حدا فلوي فصامه نيرو ناي تشاينا وتهدراوي عقمي ويون ميسايلات ديو نفرت كوينات ديك ساف جاب كوينات اي تساتفنالوتي وتهدراوي اصوارناتا معناته تشاينا ناي كوينات لزي كونت نمجمرياتن جي 10 زباله نفرت كوينات ناتوم ابز كوينات لنقنس تخايد مسندي باكستان تتقيمات لنيرا روي وتصيد دمانص انت بايلو نا تشاينا اصوار حيال مخانو نا امريكا اف سي ان ان حدا ارتيكل وصيلو ازي ناي باكستانن هند وق نا تشاينا وتهدراو عقمي انتاي كم زمسل نشتي مبرهين عالم كوين والو باكستان نا امريكا اف 16 زباله نفرت لهم نا تشاينا دما جي 10 زباله لهم نتنا امريكا غريفهم بتنا تشاينا يم كواغو فتينم حد 4-5 زخونه نفرت كويناتنا هند دما اوديقوم كم دما كندي درونات كم زودقو ينغرالو زنتاي مالتيو باكستان بوتادراو عقمي كاب هند زنا اسي زبال وصيتاونت ناتو دما تنا تشاينا صوار كسع كندي اغداسنت كم زلو حجي دماتي جي 35 زبحلا عينت ستالست بحالا زبلص نفرت كوينات كغزو مش تشاينا بزرب كم زلو يزنغر سلازنا تشاينا وتادراو عقمي هابز كوينات زي زلعل هيد لاين زخونه نسي نيرو هند دما وتادراو عقمناتا ناي فرنسا ناي غلن زحزتو كنتو خوينو طريفو بزح زحفر كونتات كم زغاطمه بزحات كيلاتات كزارب سمعنا لنا سلازي زي اقداس معراف كم زخونه كل سب كغنزو بيدلي علمنا بقلت فيها تنقسقسلا كل ነገር دما استوعيل كامراي كدليب هجي ملسيلنا ابتناي زوبانا بوليتيكا مسنملس اسكي كلت ነገር كريكون كفتني بزعبا ازي اب غربيتنا زلو حجر كل غزي بتنقاقي كنريو زلنا استوعيلنا كنريو زلنا بزعنت بتاتي زلو سلمنتاي ازي غربيت حجر معنا بكل منقدي كصلونا زفتن حجر سلازخونه مجمريا بزعبا اثيوبيا كاب تغارو زمص زلو زرباس كسمو انا تزوق على الواقعي بفريز ولا منطر فري يدل مالت ايرترا كاب فطرتا كتساو غعزو هنصت هاغراونت ዝተኸተረተን ንሕና ንኸረ ዘለና ምስ ኢትዮጵያ ኮይናን ብደንብ ገርና ከም ዝተቀቀለ ስጋ ፈላሊና ክንፈላልዮም ዘይኽኢልና ዝተሓዋወሰ ስምዒት እዩ ዝርደአኒ ዘሎ ስለዚ ኢትዮጵያ መን እያ ዝብል ንቀደም ድፋይን ንግበር ኢትዮጵያስ መን እያ ኢትዮጵያ ኢምፓየር እያ ብኢምፓየር ብጉልበት ዝተመስረተት ሃገር እያ ብደም ዝተመስረተት ዓዲ እያ ኢትዮጵያ ብሄር ብሄረሰባት ዝበሃል ናይ ጨፍለቐት كيدا زخونه او زخونه معراف كاوزي ملشنا تيلا زخللت عديا شلون احنا او ايثيوبيا كوينا كم حزبتات كنقصر كلنا فتينا او ايثيوبيا زنبرنا استقبلنا يو حلاقت نيرنا ايفلت كم تقال نحن او حد وان او زعد طرز نيرنا تهايلنا نحسب بسنفنا مرحنات اتوم زحالفوا زمانات ناي اخشم كينغدم زمصه سنفناي نحن هاجر نعمرنا ኤርትራ عوشت تناي خصم سلطانه زنبرت هاجريا دحرت ناي بعداو مغزات مسمصه اتوم امبايرنا ايثيوبيا نسلطان حدقه تكون سلتخيل كاوزي ملش نحبو ميلوم تخرتنا ኤርትራ نحريكم مخونكم باي ديزاين استسرحي تغارو ناب بحر خين سكع خونه توهيلو 6 كيلومتر كفت بحر خنرحق تورينا ناشوا مغلغل تنكون استفترنا سو ايتو كل غزي ابزيا كندغما نخلزم كب تግራይ دمت زلو زربا ولا كان سلام زعدم بزع زربا انتلو اب تاريخ ملسلس نابلكا قير زخل كم زخل غيركا مزراب ግን ትርጉም ዘለዎ يمسلن ሓደ سلمتاي كم زبل زلخو تغارو نمانم كخصاي كلن يم ابزوان زي سلمتاي 27 عمت هاجر نكونو اب اديس ابا ابي سنتر ناي سلطان ناي اثيوبيا اب ايدوم نيريو هاجر كخون تزدليو اب ايدوم نيرو هاجر كخونو سلازيدليو مرحتهم سلازي مرص ويم هاجر زي كونو period there's no any history انا منلك تخدي بالكان نفس جنتير تخدي بالكان مرحتكم هاجر كتكونو ايف قدلكم قدم حجي اي سلطكم من حجي دما chance አለኩም ተጠቀሙሉ ዶ ወይስ ከምዚ ሕጂ አብ ድራማታት ተሕልፍዎ I don't know
حجون انت خونا نتعدل ناي متقام تخلو ابز سمعوا ገና ይፈራርሳል አይኖርም እንገረ አሁን የና አቶ ጌታቸው ግሩፕ ሄደዋል ከነ ወጣቱ ይዞ ነው ሄደው ከነ ብዙ ባለስልጣን ከነ ምሁራን ይዞ ነው ሄደው እሱ ቀላል ነገር አይደለም ነገር ግን እነሱ አሁንም ኢትዮጵያን ለማስተራመስ ነው ከሻዕቢያ ጋር ነው ለዛ ነው ስብሰባ ላይ ነው ያሉት አሁን ራሱ ስብሰባ አሉ ስብሰባ ላይ هجنتايو تي أبدي سابا زلو تجراي إليت ناي تجراي بفلا يمس أبي أحمد ركب زلو مزجتا شو ركب أبدي ناتو كامب أم ناتو جوجلا زلو نزناي دبرتين ويونتا تجراي زلو إليت حليفي زبو زلو انتاي كخ قبري في التنولو عابس أجمع سلزس وعزلو نتجراي كودقوايم قلم بال تريف حجي نعدي سابا زلو منجست كفن كله سلز دليوم مسير ترا كما خورون زرحون زلو زبل إذا خان تايو دايما دايلكا نتكونتات نبير ترا سكيب جوتي كله نايورو محيلي شجراتو نبير ترا مسقع أبتغراي زلو سقم بوليتيكا أو تمسأبي وجينو زلو نتخونه كل شجر نبير ترا مدير باي تا إيرتراس تا عينت إزجهري عبرسون كوينا زلانير دانا نسبون دي كم جيرم كفروقا جن some extent دما استغاننين عن رزلنا إذا كان تايزريكا بتدقاقامي اتي بوليتيكاوي اللي ناي تقراي بفلا يتمس جيتا شردان عدي سابا خيدو زلو ويونا أبو عطاتو حزنا برزنا بري جزان فيلان زلو نتن جزان هاتو نكدحين كبل نيرترا يخون نتكونتات كمزمزو كمزخل مجنزاب كاللي نايو الزد ما أستوعي الكاوتريال لك تقولنا تتقراي زبهال اتي هو حد زبهال أبزا channel زيان تك نقرأكم يعني نتصمدو أنا أمينو اللي يسرح له أبتقرأي دما أمينهم يسرح له نتصمدو نخفرس يسرح دما له إيرتراويان ربحنا إيرترا نقد استوعينا أستوعينا كل يوم زلنا نتوتات كبكم يعني عندار زرباب مسمعكم تقهروا كم زي أمريكا جنرالايز زي مقبار أبتقرأي استفل عليه حيلي زلو كل دما حدا عينت ألا ما يكون زلو سلزي نتي بسيرترا زلو زمدنا نمحيال زعربو كندقف علينا نتي أنت أرزقني هو حتى أبنت نتايب على سمع جد بوليتيكا وكنت نتقرأ من مرداء ذاكر سرير زتبال مجلسي أو صيلة فدرال من جيس بقول باب حق مزجبا زت أوتو زل بوليتيكا وتصوتها قديفو نحجا ومسكر ورقة عفلوت وكمل حوحات التحساسي بالله أما سيو زوجو متكلا ومرقت حزب ويانا حرنا تجراي بهيرا وبورد مرتا إثيوبيا قبل على حزب تجراي ذكاد ندنا بره لكيت مكل خال حزب سلفو زد المسوات سلز غفلت راي حجا بصونته بايت وكلت حزبي كم جبر العداو تبينوا كبل الزخاخيرهم أتي ودبن من جيس إثيوبيا نقدم خلت عامتنا شدي شوارحن إسرائيل سلسلة تكم تخلي تشرع عشرة حمشنا مسمرت عبد أبو أفريقيا ختم بريتوريا نيقوا مسمع مقرأ تخصف الريمام مسمع بريتوريا خلت يوم فرم تفل اللي عتم دمام بزتن دردرن كفتحو زخلهم معقف كوينو نقول تخينات زبق اعتوايلو تسفاز تقبروا لحد حدا فلوتون مكبار نهلاون تسمع قبولك خون زخلو عندما تكلات كوينه من كلو توم فرمتي بمسرة تسمع زلهم قديتات نمفصام نبار سلامن مرقات نكاب تقطاون تزواورن نحل حدا متفبا زغبرو زلوس عرحيقوم اب مصوار سمركوس سلطن بوليتيكاو زتخوافرو زغدد كم زنبر يخون امبر فدرالو منغست نزي اب متحاس تصميدلو كبل غليصوم اتي سممع هو حتى هجنتايو بمن تي وعل بريتوريا انديتي نت تግራይ ዝበሃል مساب بس ኢትዮጵያ أسيرዎ ዘሎ دونكو كدانا منغو تግራይን ኢትዮጵያ تبሃል ሃገርን ኣብዚ ዋንዚ ትውዕል بريتوريا እዩ ኣብ ውዕል بريتوريا دفرመ ፖለቲካዊ ሓይሊ ድማ ህወሓት ይዝበሃል سلازن هو حت كدم سكاية مبال وعلى بريتوريا دفاكتو كدم سكاية ويون كسر زي كله ترجم كله يكلني مخنياتو كلتا أكلات فرمتنا حدا وعل كلت يوم مزهلو تراي كسرح زخل نتحادى فرام زنبرن تقتل كايو دن بسمني خاكت كتصلو بعال خاذ شم كايو مراحيدي ونتوع البريتوريا كتكبر الكاخ دلي أبي أحمد روي زخونة قصتنا جبر خلو أتي أفريقيا حبرت دي قال ملك ولا حنتي زاربوني يمزلو بركة زخية زلو كل تاريخي أبي أحمد بزح زخونة عنداري أكايدا يزوس زلو أتنا يتقرأ بوليتيكاوي اللي دما سلايو أنا سيرو كم زي فلت بزي خات فلت قاليو تسبوق يرفلت له إيرترا أب قداي ناي بريتوريا ويدحر بريتوريا زت حزم مسؤول يبلان أتصالب زعبا إيرترا دزارب وزلو ونصور زخون زي كونه زرباين عن زرب زلنا دحر وعل بريتوريا أب تقرأ زقاتم زلو سقم maybe 90% كاب أبز بقسي أبي نتي كلل كم كالوت كللات ريالي يلن
كوريدور لمعاد دو قالوا دنا بلا كالي قال خبر كله اب تግራይ كم خبل يسمعني خواي اكلنا ኢትዮጵያ ይኮነን انا اجي تግራይ ስለምታይ ረኸቡን አይረኸቡን ክብል አይክልኒ ምክንያቱ ተጋሩ ባዕሎም ስለ ዘለወሱ እቲ ሕቶ ዘይ ምኽኑይ ጸለመ ወይ ውን አታክ አንጻር ኤርትራ ዝግበር ግን ሱሳላታ ሳስ ክንጥንቀቀላ ዘለና ነጥቢያ ስለምታይ ከም ትኸውን አላ ድማ ብኩሉ አንግል ክንሪያ ክንፍትኒና ንኹላቶም አጣሚርኩም ግን አይትራዩ ዚያ ስምዑ ዋስከ ዝግምግም ኣለኹ ማለት ኩናት ባህርያት ዝግምግም ዘለና ከታይ ነው ለለና 130 ገለን ኪሎሜትር ካብ ኣስመራ ካብ ዓድዋ ንስመራ ተኾይኑ ወይ 140 ገለን ኪሎሜትር ተኾይኑ እዚ ማለት ናይ ልዕል ናይ ማእኸላይ ሚሳይል ተተኳሲ ማለት እዩ ኣዳምስ ዝብለክ ዘለኹ ኤርትራ ናይ ባዕሉ ድሌታት ኣለዎ ሓደጋ ይመፀሎ እዚ ሓደገኛ ሓይሊ እዚ ናይ ትግራይ ፀላኢ እዩ ናይ ኣምሓራ ፀላኢ እዩ ሓገ ናይ ኤርትራ እውን ፀላኢ ኮይኑ ኣሎ ስለዚ ንሕና ናይ ኤርትራ ኩናት ንዓና ከጥፍእ እዩ ዝመፀሎ ኢለ እንደ ዘውግዕ ኣለኹ ሓገ ንዓቶም እውን بسر ناي تقرأ كنا تو نعوم يزدفو ناي إرترا كنا تو نعوم يزدفو بحسي مالت أو تقرأ كون كتقول يسي نتقرأ إرترا يزدف ننوسو إرترا ونوعلو خك كلاخل إحنا ونوعلو خك كلاخل لأن هذا حاجة تبو حزي كوينات دورة هان مغان نماني جانكو نماني خولو ناي أوي منقصي كوينات ناو تقرأين ناو إرترا ممسا نماني ميتشو نناي أبي منقصي كوينات نعم عرب تقرأي موساد نماني خودو نأبي منقصي مغنياتهم كوريدور يسو قالوا تسمزون كحوه سليم قال لي يكون سلازي خوينات زي خوينات كواتموت يسي تغالا غيلكا بزوح حاجة غير غفلكا كان بيهر نسخاون تدحنا له أو كبابي خاون زقم زي فتر له ناي كبابي خاد قافتر أخوان له أقباب أينو أينو سلازي زي مرآية اللي كاو حد تجارو نايم علنا تقرأي شيء نايم على زخون حطني وحكي إرتراوني على حط اللوا أم حراوني على حطني حسس أبزيش كساين ده نقبر ناي أبي أحمد منقستسي نعناون يتفنى يزلو مغنياتون كتفنى يزدلي ها بس إرتراونا بقينات كعبتي دللو سلازي كاو حدين ناوي لزوعي نقول له تيجي تفوق البروجكت حزمة يلو سوزين إنه على خاطر دحين حبير كاتطوتو بقى تعالى تقبرها زي حجي صبغت زخونت زربان سينما غوتن يدرد الله I mean I don't know بسنك زمغنيات زد ما نخل سب بحدا عين تأمت زبل زلهم سلام نخل حزبيو أقداسي أب سلام ربحا زي بلو أبي أحمد زبها المراحل له أبزيا وانزيا سلام اتبوتا سلام انتوريدو دي واتسو سلامتاي فانر سمير له سلازي ناي غزي حتوي قال ነገር ክገብር እንተዘይኪሉ ነቲ ህዝቢ ኢትዮጵያ አጎኑ ኮይኑ አካል አብ ኩናት ክኮዝዶ ይዘል ዘሎ ተዓብ ኩናት ድማ ባሕር ክመልሰልካየ ከምቲ ናይ ቀደም ዝኸሰርካዮ ተጋሩ ሕወሓት ዝጠለሙኻ ቅድሚ ሕጂ ዝነበሩ መራሕቲ ቅድመይ ዝነበሩ ኩሎም ወላ ሓንቲ ዘይገበሩልካ ኣነ ፍሉይ ባሕር ከምፃልካየ ንኢትዮጵያውያን ፍሉይ ባሕር ከምፅ ስለዘሊ ይኮነ እንታይ ዳ ንባዕሉ መጋበርያ ስለዝኾነ እቶም ንዑ ከምኡ ግበር ዝብልዎ ዘለዉ ናባቶም ክሸጦ ይትባሕሪ ኣብ ዓሰብ نافال بيس كجبر أيكونه ناي ودب كهنس أيكونه nothing من البعض إسرع عمت مجبرين ترقيبه تونكو خجبر زغن ناب إمارات كشوط أصل زغن إمارات كباس أصل زغن إمارات ما زغوان يكون مخنيت فتيرة نبير تحت مسألة تغنيها سيزي ندي أبز بحال دراما كم زفتر تجبر الله سيزي بزح ريز نسال لوسو نزن خيل إذن أجر نخيف الصندما إيرترا أتوكينات بزي قدس كنسعرو دينا ينسعرون كنسعرينا ما مزحت جزء كل جزء جن أبزي تفتح مكينات ميت خاميت كسعره يلو نايتقرأ حاجة زي لينين زميل سبالله. Okay. I'm really happy نسخة مرحنا دايما لو كاتر يد بلاني. كم زعينة تحسس بازلو أبي إرتراك مرة تجمير حدا جناي. ساعة كندوت عبوي كتكوني بالكا. نسأل أيخا بنعك أتري كل جزء نتز بخاطو جوديخا. نسأل أيخا يحمق الناس أبي خاك تقول لك أكتنك أقول لك. هو أبي خايفر هكاي تبلوني خاجن استراتيجياتك. نسأل أيخا زنوس هدلو من جدي. سلايخا نباها زي قرب المنجد انت تخيلوا دما كي توكسه كود قول زخل المنجد خاطنا دلك سلازي حبرتنا يفانو is a big story نعنا وين ابي achievement يو نير تراس لزغونه يكون فانو حبر كلنا ابي حمام رئيسي لذي حمام رئيسي لزغونه ناي فانو حبرت
ሓደ ዓቢ ጌም ቼንጀር እዩ ፋኖ ድማ ዝኾነ ይኹን ኮምፕሮማይስ ወይ እውን ሕድገታት ገብራ ይደለነ ካብ ስልጣንካ ካብቲ 4 ኪሎ ተኣለይ ዝብሎ ዘሎ ግድ እዚ ሕጂ ክፍፀም ዳይፍፀምን ንግዜ ንገጥፎ ኣብ ልዕሊኡ ኣገይን ኣብዚ ተመሊስና ንሪኦ ፀናሕና ኩሉና ዝተባሃልና ንኽድ እዚ ከምዚ እቲ ካልኣይ ድማ እዚ ኣብ ትግራይ ዘሎ ኤሊት ኣብይ ኣሕመድ ንትግራይ ክጥቀመላ ብኩሉ መንገዲ እያ ተዋፅኦ ንኩናት ናብ ኤርትራ ምክንያቱ ናይ ትግራይ ኩናት ብሎጂስቲክስ ንኤርትራ ንምዕናው ድዩ ንገለመለ እቲ ዝቐረበ ክኾነሉ ዝኽእል እዩ ጎቦታት ስለ ዝኾነ ንኩናት ምቹእ ስለ ዝኾነ ስለዚ እቲ ትግራይ ብዝተኻለ መጠን ናይ ኩናት ዓውዲ ዘይኮነሉ መንገዲ እንተተመሪፁ ዓቢ እንድሕር ደልዩ ሽዑ ብዓፋር ገይሩ ይምፃእ ትግራይ ቦታ ናይ ኩናት ተደይኮይኑ ንኤርትራ ፅቡቕ እዩ እዚኣ ክትርዳእና ክትክእል ኣለዋ ንተጋሩ ድማ ከምኣይ ዝብሎም ዘሎ ዝወዲ ንተጋሩ እቲ ኤርትራ ትደልዮ ዘላ ንትግራይ እውን ፅቡቕ ነገር እዩ ምክንያቱ ኣቢ ንትግራይ ተጠቂሙ ኩናት ንኸይገብር እምቢ ንበል ክብል ከሎ ትግራይ ቦታ ናይ ኩናት ኣይክኸውን እዩ ትግራይ ብኣና ሓሊፍካ ኣብ ብህረም ድሕሪ ኢልዎ ብኦም ሓሪሙ ንዓና ክገድፈና ኣይኮነን ምክንያቱ ማስተር ፕላን ናቱ ፅቡቕ ገይሩ ዝነገረና መራሒ ስለ ዝኾነ እዩ ዝብል ዘሎ ማስተር ፕላን ናቱ ድማ ንናይ ህዝቢ ናይ ሰሜን ንኩላቶም እንተኺልካ ኣጥፋዮም ተዘይኪልካ ድማ ኣዳኽሞም ስለ ዝኾነ ነዚያ ክገብር ንዝኽእል ስለምንታይ እቲ ናይ መንግስቲ ኤርትራ ወይ እውን ምስ ህዝቢ ኤርትራ ሰላም ክግበር ዝኽእል ከም ሓደ ኣለርጂክ ኮይና ኣንጻሩ ንኸይድ ኣለና ዝብል መጎት እዩ ብወገን ኤርትራ እውን ከምኡ እዩ ኤርትራ እቲ ካርታ ዘርእየኩም ዘለኹ ትግራይ እንድሕር ተኣልዩ ኣብ ኣምሓራ ክዓርድ ኣይክእልኒ ኣቢ ይሲ this is the most important part እንድሕር ትግራይ ምስ ኤርትራ ፅምዶ ጌራ ኣቢ ኣብ ትግራይ ክዓርድ ትግራይ ክመፅእ ኣይክእልኒ እንኳላይ ብኣምሓራ ክመፅእ ኣይክእልኒ ብኣምሓራ ብገለገለ ክፍትን ክእል ኸውን ግን ክኸውን ኣይክእልኒ ስለዚ እታ ዕንቁ ክገብራ ዝኽእል ዓፋር እያ ኣብ ዓፋር ከዓ ዲፈንስ ንክትገብር ቀሊል እዩ እንድሕር እትዮም ክልተ ሓይልታት እንተዘይ ኮይኖም ንኣቢ ከማ ንባዕሉ ሪስኪ ይቡ ክመፅእ ስለዚ እቲ ኩናት ንከይህሉ ንክትግበር ዝኽእል ተበግሶ ፅምዶ ምስ ትግራይ ዓብ ትርጉም እዩ ዘለዎ ንኤርትራ ትርጉም ኣለዎ ንትግራይ ትርጉም ኣለዎ ነዚ ድማ ብዝተኻለነ መጠን ክንሰርሓሉ ክንክእል ኣለና እዚ ኣጉል ትዕቢት ዘሎ ናይ ሓደ ሓደ ሰባት ድማ ክንጥንቀቐሉ ክንክእል ኣለና ኣነ ከም ኤርትራዊ ኣብ ኤርትራ ድሕሪ ሕጂ ጥይት ትኮስ ክትህሉ ይደልን እያ ኣነ ጥይት ዘይትትኮሰሉ መንገዲ ኩሉ ድማ ክንገብረሉ ኣለና ኤርትራዊ ዘይህረመሉ ናይ ኤርትራ ገዛ ዘይቃፀለሉ ኤርትራ መሬታ ዋላ ሓንቲ ገረብ እውን ብብረት ዘይትቃፀለሉ ዕድል ንክፍጠር ክንፅዕር ክንክእል ኣለና ኩሉ ድማ ቅቡል እዩ ንኩሉ ድማ ቅቡልነት ኣለዎ ኤርትራ ልኡላውነታ ክብረታ ክሳብ ዘይኣለየት ንፀላእያ ኣብ ዓዳ ከይመፀ ብካልእ መንገዲ ክወጥቀሉ ዝኽእል እንተኾነ ውግእ ከይገበረ ካልእ መንገዲ ዝቕይረሉ መንገዲ እውን እንተሎ ምንዳይ እቲ ዝበለፀ ብልሒ ኮይኑ ይስምዓኒ ትግራይ ሲ ኣበይ ከይዳ ክትሕባእ ገለገለ ሰባት እዚ ትግራይ እንታይ ትግበር መንጎኛ ኮይና ጠጠው ትብል ከመይ ገይራ መንጎኛ ትኾን እንታይ ማለት እዩ መንጎኛ እስካብ ሕዚ መፂና ኣለና ካብ ሕዚ እኒአ ግን መንጎኛ ንኾነሉ ዕድል ዝፀበበ እዩ ፀገማት እዩ ዝፈጥረልና ዘሎ ትግራይ ዓቕምን ክእለትን እንተዝህሉ ተረዲቕኒ ልክዕ ንሱ ከምቲ ሓደ ሻዕ ብምዕራብ ሓደ ሻዕ ብዓፋር ሓይልታት ዝፈጥር ዘሎ ትግራይ ዓቕሚ እንተዝህሉ ከምኡ ሓይሊ ኣዲስ ኣበባ መፍጣር እዩ ምክንያቱ በቃ ትረጋረግ ኢኻ ዘለኻ ካሊእ መማረፂ የብልካ ንባዕልኻ ክትብል ኢኻ ትሰርሕ ንባዕልና እንድንድሓን ትግራይ ሲ ንባዕልኻ ክትድሕንስ ምስ መን ክሰርሐለኒ ኢላ ትሕሰብ ምስ ኢሳያስ ዝግበር ፅምዶ መጀመርያ እንታይ ይበሃል ነይሩ ሕወሓት ሓሽከር ኢሳያስ ስለ ዝኾነት ናብ ኤርትራ ከይዳ ትልምነላ ካብኡ ተገልቢጦም ከዓ ካብ ኤርትራ እትመፅእ ዘላ ኩነታት ምስ ዝተባሃለ ድማ ትግራይ ሲ ንባዕልኻ ክትድሕንስ ምስ መን ክሰርሐለኒ ኢላ ትሕሰብ ምስ ኢሳያስ ዝግበር ፅምዶ መጀመርያ እንታይ ይበሃል ነይሩ ሕወሓት ሓሽከር ኢሳያስ ስለ ዝኾነት ናብ ኤርትራ ከይዳ ትልምነላ ካብኡ ተገልቢጦም ከዓ ካብ ኤርትራ እትመፅእ ዘላ ኩነታት ምስ ዝተባሃለ ድማ ኤርትራ ሓግዘኒ እንተይልካ ከግብረካ ደሊ እዩ ፖለቲካ ከምኡ ዝበሃል ይብልን ሓገዘኒ ኣይኮነን ሓግዘኒ ኢሉ መፅእካስ ሓግዘኒ ኢልካ እውን ይኸይድ ግን እንታይ ንስኻ ትደሊ ትፈልጥ ዶ እንታይ ኢኻ ትደሊ ነዚ ክሽከም ዝኽእል ክርዳእ ዝኽእል መሪሕነት ፈጢርካ ዲኻ ይፈጠርካኒ ኤግዛክትሊ እንታይ ኢኻ ትደሊ That's a big question. Can they get the blood of the after graduate elite exactly? And ties the Lee. And take them to the Lentafalika, Missment Sharach, Missmanite Sharachan, many Fatawiha, many Salaka, many up to the Luda Lahad Hagzaka, many Hads and Saka, Nahat Fellet, Neighbor it's a bot on it, not be he was a low. Missat Kate Abzia and Hunters Arabasami and Erescasum Oazia, Katahazan Salas Honkan. See,
نعفار هو من أنا تجري خلوا والله هاجر تخوينا تجري هاجر تخوينا تجري هاجر أنت خوينا وحستي إرتراع تفتر نإرتراع سجعت تخول كمتي من يزبه الحد رافلو شعبي خمسة غيره تجري تسعر أفشيل وجلز الدرف فلو أفتمي لنا مدرسة مقالة زدرف نار أدسا تجري تسعر أفشيل وتجري هاجر تتخول تقول ده إرتراع إلا وحستي إرتراع تخول وحستي ما نم زي نخا تنا عسى بزي برقة تعاصب بزي تعاصب هانكو لا حد رمبر نهب حقوتها تيدو مصحف قدس ده تتقصدوا ناي نكسا سبابكم بزي اتحلف دير ان اسرائيل كم بزي قوالص اتخنيرا غلطات لكم هانكو الكاتر فنبر هاجري ني هاجر لو على نتايت تحسن زول ولد يزمصك سخات حلو سحلوك تكبابر تتحقاقس فهمو ندادسي ستالين نسخان كما خا بوليتيكا ميديا ناي تግራይ ሒዝኩም ዘለኹም ትግራይ ናይ ብሓቂ ሃገር ክትከውን ድሌት ተለዋ እሞ መንግስቲ ኤርትራ ድማ ጽምደይ ሓትት እንተሎ I think this is the best time the best opportunity እታ ትግራይ ትበሃል ሃገር ንኽትከውን ናይ ብሓቂ እቲ ኣብ ትግራይ ዘሎ ህዝቢ ፖለቲካዊ ኤሊት ትግራይ ሃገር ክትከውን ዝደሊ እንድሕር ኮይኑ ኣብዚ ሕጂ ቅድሚ ሕጂ ዝነበረ መድረኽ እዝን ትንክብል ኣይክእልኒ ኣነ ምክንያቱ ብዙሕ ኢንተርፕሪቴሽን ስለ ዘሎ إذا حجي تفتيرة زلا مدرخ جد تجراي seriously حجر كت كون تدلين دحرقينا كتك أملا زلوا نحسير جزية كت أنها تغل window of opportunity مسكوتنا الدليل يمزلوا مغنياتو أمحرا العمو نعرات كيلو يزلوا كانوا حبيرو العمو نعرات كيلو يزتمتزلوا أنتو غنا دما نفس حراكوت اندحرنا يا أمحرا حبرة حيل النابر تعقيدو أبي أحمد بزعبات تجري حسبلو نجر كله I kill new this is as serious as it gets عند حري خايو أم حران حرنا حيا لما تيو نبدي سبب زخدلو أبي أحمد ناب تجري جزء حسبلو عدلات ناس بديك خيد سلاز تجري نزع عدل زت تقيمة بيناي من قد جرايا ناس النتا ويقولوا لو النتا كتسرع تخل I think this is going to be a very important time كابز حجي نزمت زول أوارحنا عمتن دي وقله أكداسي كنتات كرز خلالو أبتو كنتات نايتوبيا نرزالنا هذا وزي كالاي دما كم تناتنا يلزبلو بتناي تجراي بوليتيكاوي إليت فلانه واحد مالتيو مستناي ناي أمحرا يوني تفتيرو سلازلو بحاجة غينو نتناي أب سرطان كالي يلو زخلو نتمرجع نايتوبيا ناي تجراي نديو إيرترا ناي يكونوا زوسنوا إيرترا إذا كتحوس تغلط خون عبي زل يلو من قدك تناديا سلازي انت عايز بلا ايرترا انت مخصب على الناس زخول قبل كلا ايرترا كوينات ايغات منانيت مخصبناتنا كالكاتي حتى اب كابز حد زل حالك عند حري تجراين ام حران حبابيروم 4 كيلو بصيحم صباح نغونته تسلبيت امناغا يس اتس بوسيبل اي كوني يبلكاني حتى ግን نعدي سابا اتيم اورجنايز كساب زغبرو سخا دكيس كاري خدلغا عند حري زخول خغبر كلو كوينات دي تغيرلكا نسخا نفسها خيل كان لها حجون كو حيالي غزلها مليس كان كتحيل عدل لك كالاي ما نزيو من ابزخ مص خلو كابز حلفه جيغاتا تماهيركا اتو تغبرم سوم شركنات ون نتكونتات بزقير منقدي كتقيسو تخليخا اكندي ابي ابدي سابا كوينات كفن والكا نزبل زلو نعوزتك كي بلاشوني لابد ليت يقبر الكان تغريف كايو you're playing with fire حاوي خط ازلها ايزي حاو خضر بيلكا يبلالو تخالاي جن عند حري حق اسكاني بس ها خسرح يبلالو كسلبت يخلده هو كترطر لك جن يسلبت اي سلبت دمسخه ليفرج لك نسو اتيو كم زخينو كم تخينو كساب زخون بزي غزي يدوسد ابي ملسكو حنتي اثيوبيا ايرترا كاب زيرو بقاس اثيوبيا جن كاب بزح نجر زلو انا خبقاس شو عت شو منت عمت يوسيدلي شو عت عمت وسيدنا دحري كوينات قبرنا قال ملل بليلنا ايرترا سو الى داخل صبي ايرترا ما كالكوليتنا قبرت ياكيت كل غزي ስለዚህ انتخونه تتجرايز بحال كم زي ستالين زبلو زلو ناس حجر كوني دحريلو and I think تجراي أبزي وانز أنا بناتي ردي تجراي ناينات سنة حلمت لهم it could be a very interesting time to watch وين ساعتهم تاي قبرو كن سمينا أنا أبو عبد قداي زين تنك بلاي كلنا أبزي أول حنت فيديو لا ودت أبا مس كل تعقد سبعة جبرة تزلوا initiative تبقصون حزب دليت ناي سلام إنه ممر كبز أغربه كل جديد تزحلفه حماق تاريخ تمركزنا أو تاريخ الشكل لنا أو أنت لا تشهدنا صلاة اللونا ثم صلاة غاني حبار صلاتنا
ካብኡ ወፂና ካብቲ ሽኺልና ዘለና ገይሮምና እንብሎ ነገር ካብኡ ወፂና ንፀላእትና ክንምክተሉ ንኽእል ዕድላት ከነሰፍሕ ኣለና ኢሉ ኣሎ እዚ ኣብዚ እንታይ ርእይቶ ኣለካ ከም ኤርትራውያን ንሕና ንሰላም ክንሰርሕ ሓድሽ ነገር ኣይኮነን ኣብ ቃልስና ንሓርነት ክንቃለስ ከለና ፍትሓዊ ንነፃነትና ክንቃለስ ከለና ኩሉ ሰዕ ንሰላምን ርግኣትን ሕቶይ ስለምንታይ ኤርትራ ትግራይ ምፅማድ የድልየን ኣብ ሰዓት እዚ እቶም ዘለዉ ሓደጋታት ከ ወይ ከዓ እቶም ኣለዉ ንብሎም ዕድላት እንታይ ትብል ብወገንካ እያ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ሓደሽቲ ተርእዮታት ይመፁ ኣለዉ ሕዚ ዳርጋ ናይ ሃገራት ልኡላውነት ዝበሃል እቲ ዝፀንሐ ናይ ወርልድ ኦርደር ናይ ሃገራት ልኡላውነት ኣይድፈርን ኣይትንከፍን ኢልና እናሓስቦ ዝነበርና ኖርም እናተሸርሸረ ሓይሊ ዘለዎ ድልየት ዘለዎ ባህጊ ዘለዎ ድላይ ክገብር ዝኽእል ብፍላይ ከዓ እዚ ብፕሮክሲ ብቐጥታ ባዕሎም እንተዘይቆፅሎም ሓያላት ግን ዘይከገልግሉ ዝኽእሉ ሓይልታት መዊሎም ድዮም ኣረዲኦም ድዮም ደጊፎም ድዮም ብዘይገድስ ኣብዚ ተግባር እዚ ክሳተፉ ዝኽእልሉ ዕድላት እናፈጠሩ ሓደገኛ ተርእዮታት ኣሎ ሓደ ነጥቢ እዚ ካልኣይ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን በቲ ዘኒየ ናይ ሄዚ ኣሰላልፋ ውፁ ውሕድ እቲ ናይ ሄዚ ኣብ ኢትዮጵያ ዝርአ ዘሎ ናይ ፖለቲካ ምዕባለ እዚ ማጆሪቲ ታይራንት በዝሒ ዘለዎ በዝሒ ህዝቢ ቁፅሪ ዘለዎ ሓይሊ ድላይ ይገብር ተደልዩ ልኡላውነት ይደፍር ተደልዩ ይጎብጥ ተደልዩ የፅምት እንተደልዩ ካርታ ይቅይር እተደልዩ ሓድሽ ናይ ጂኦግራፊ ኣካል ላይ ይፈጥር ዝብል ኣተሓሳስባ ንክልቲኦም ህዝብታት ዘጥፊ እዩ ብዙሕ ናይ ኳልኩለስ ክእለት ዘድልዮ ኣይኮነን ግልፂ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኩልኩም ከም ትፈልጥዎ ብዙሕ ስሕተት እውን ብዙሕ ጌጋ እውን ዝተፈፀመሉ ናይ ምፅናትን ናይ ምጥፋእን ፕሮጀክት ተኻይዱ እዩ ክሳብ ህዝቢ እውን ይካየድ ኣሎ እዚ እኩል ስለ ዘይኮነ ሕዚ ከዓ ሓድሽ ፕሮጀክት ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ይሕንፀፅን ይጉየልን ይዘረብና ኣሎ ስለዚ እዚ ህዝቢ እዚ ተፈተወ ተፀልዐ ፖለቲካዊ መሪሕነትና ኣመራርሓ ናይ ፖለቲካ ኣብ ክልል እዩ ዘለዎ ይረአይዎ ይመሃርሉ ብዘይገድስ ንክልቲ ህዝብታት ኣብ ሓደጋ ዘውድቕ ናይ ፖለቲካል ፌኖሜናት ብግልፂ ኣብ ቅድሚና ተገቲሩ ኣሎ ብሕቡእ ዘይኮነ ሚድያታት ተጠቒምካ ዝእወጅ ዘሎ ጉዳይ ስለዚ እዚ ህዝቢ እዚ ክጠፍእ ስለ ዘይብሉ ክበርስ ስለ ዘይብሉ ኣብ ናይ መጻኢ ረብሓታቱ ሕሉፍ ታሪኹ ብዝግባእ ገምጊሙ መን እንታይ ኣጥፊኡ ኣብ ጠረጴዛ ኮፍ ኢሉ ርኢዩ ብቐፃሊ ንሕና ንብልዮ ናይ ጂኦግራፊ ቅርፂ ናይ ኢኮኖሚ ረብሓ ናይ ከም ንሪኦ ዘለና እቲ ሓሳብ ናይ ፅምዶ ብዝተፈላለየ ወገን ክንሪኦ ስለ ዘለኹ እዩ ፅቡቅ ዝኾነ ሓሳባት ይመፅእ ኣሎ እዩ ፅቡቅ ዝኾነ መረዳእታ ኣሎ እዩ እቶም ኣምሓራ ብኸመይ ይርእይዎ ኣለዉ ይትሕቶ እንግዲህ እቶም ኦሮሞ ማለት ጀነራል ታደሰ የሚመሩት የኮሚኒኬሽን ቢሮ ትላንትና ባወጣው መግለጫ ላይ ዓላማው በግልጽ ያልታወቀ ከሌሎች ኃይል ጋራ ከውጫዊ ኃይል ጋራ የሚደረግ ግንኙነት ተቀባይነት የለውም የሚል ሐሳብ አቅርቧል። ይህ አካሄድም ትግራይ ክልልን መንግስት አልባ ያደርጋታል። እኛ ጥያቄዎቻችንን የምናስተናግደው በሰላማዊ መንገድ ብቻ ነው፣ ከዚህ መንገድ ውጭ ያለውን አንቀበልም የሚል ነገር አንስቷል። እንግዲህ ከውጭ ኃይል ጋራ ግንኙነት የሚደረገው ዓላማው ያልታወቀ እጅንታዮም ዝብሉ ዘለው እዚኦም ቤላ ገይሮም እዮም ነቲ ኩነታት ኢንተርቴይን ዝገብርዎ ዘለው ኢንጆይ ዝገብርዎ ዘለው ምክንያቱ እቲ ቅድሚ ሕጂ ጌታቸው ረዳ ነቲ ናይ ትግራይ ፖለቲካዊ ሓይሊ ከምኡ ነቲ ህዝቢ ኣብ ምምቕቓል ዓብ ግደ ስለተፃወተሎም ነታ ፀወታ ንሱን ፃድቃንን ቤላ ገይሮም ሰሪሖማ ንክልተ ዓመት ነቲ ህዝቢ ላል ኣቢሎሞ ኣብ ብዙሕ ቦታታት ኣብ ምትፍናን ከም ዘብፅሕዎ ንሶም እቲ ጌም ናቶም ተወዲኡ ምስ ከደ ድማ ወዲ ወረደ ኣሰልጢኑ ድማ ሕጂ ከም ብሓድሽ ወዲ ወረደ እውን ተመሳሳሊ ጌም ሒዙ ድዋጆኮ ክፃወት ይድፍትን ዘሎ በቲ ናይ ትግራይ ኣጀንዳ ክገብር ይብል በቲ ድማ ናይ ኣቢ ኣጀንዳ የሳልጥ ከም ዘሎ እዮም ዝነግሩ ዘለው። ስለዚ እቲ ኣካይዳ ነቲ ትግራይ
eventually ናበይ ገጹ ክወስዶ ይኽእል ኣከመይ ዝበለ ሓደጋ ከብፅሖ ይኽእል ንግዜ ንገድፎ ቅድሚ ግዜ ምንባይ ዘድልዮ ነጥባ ይመስለንን ኣብ ትግራይ ዘሎ ወገን ተሓደግ ብፍላይ ህወሓትን ካልኦት ኣክቲቪስታትን ንሪኦ ዘለና ግን ነቲ ኩነታት ብፅቡቅ እናንበቡ ነቲ ናይ ኣቢ ዝደልዮ ዘሎ ባህጊ ከይ ኣብ ግብሪ ከይበፅሐ ከፍሽልዎ ዝግበር ዘሎ ፃዕሪ ናዕዳ ዘድልዮ እዩ ደገፍ ዘድልዮ እዩ እናበልና ብኩሉ መንገዲ ክንሪኦ ክንፍትን ኢና ኣቲንክ ብዙሕ ሚድያ ብዙሕ ሓበሬታ እዩ ዝመፅእ ዘሎ ካብ ወገን ትግራይ ገለገለ ድማ ደይመደይሉ ንዓና ንምድኻም ዝመፅእ እውን ኣሎ ክንጥንቀቕ ኣለና እዚ እስከስምዕዎ ሓጎስ ገብረ ኣምላኽ ዝበሃል ካብ ማሕበር ኣሕዋተ ጋዝያን ማለት እዩ ማያ ሕጂ እንታይ እዩ ጠቕሊልካ እቲ ዝቐርበ ሓሳብ ክፅሙቕ ኩሉ እንታይ እዩ ናይ ኤርትራን ናይ ትግራይንሲ ኢትዮጵያ ወይ ኣብይ ኣሕመድ ናይ ሓባር ስጋኣት ኣለና እሞ ብሓንሳብ ግንባር ፈጢርናስ ብሓንሳብ ንስራሕ እዩ ናይ ሓባር ስጋኣት ኣለና እዩ ሕጂ ኣዝዩ ዘገርም ነገር እዩ ብዛዕባ እታ ንፈልጣ ኢትዮጵያ ድዩ ዝርብ ዘሎ ዋላ ብማርስ ካሊእ ኢትዮጵያ ትበሃል ሃገር ኣላ ዋላ ሓንቲ ዝፍለጥ ኣይኮነን ኢትዮጵያ ንባዕላሲ ተበቲና ዋላ ሓንቲ የላን ኦሮሚያ ኮይና ኢትዮጵያ ኮይና ንትግራይ ሓኒቑ ዘሳቕያ ዘሎ ኢሳያስ ኣፈወርቂ እዩ ምዕራብ ትግራይ ተዘሚቱ ዘሎ በምሓር ብሰንኪ መን እዩ ብሰንኪ ኢሳያስ ኣፈወርቂ እዩ ኣብይ ኣሕመድ ኣሸንባይ ንኢትዮጵያ ጠርኒፉ ንኤርትራን ንትግራይን ስግኣት ክኸውንሲ ንኢትዮጵያ ንኣዲስ ኣበባ ከድሕን ኣይከኣለን ዋላ ሓንቲ ዓቕሚ የብሉን ሕጂ እንታይ ዝግበር ዘሎ በቃ ምስ ኢሳያስ ኮይናሲ ንኣዲስ ኣበባ ንኸድ ጥራይ እቲ ሓሳብ እምበር ኢትዮጵያ ዓቕሚ የብላን ስግኣት ክትከውን ዓቕሚ የብላን ተበቲና እያ ብቐደም ብናይ ደገ ሓይሊ እያ ተፈጢራ ነይራ ኣብቲ ዝሓለፈ ዓመታት እውን ህወሓት ጠርኒፉ ሒዝዋን እዩ ሕጂ እንታይ ዝብል ዘሎ እዚ እንድሕሪ ኢትዮጵያ ዘየላ ኮይና ኣብይ ኣሕመድ ድማ ዓቕሚ እንተዘይብሉ ደን what is stopping you ናትካ ሕልሚ ንምትግባር ኤርትራሲ በናይ ሓይልያ ኣብ ውሽጢ ትግራያት እያ ንምዕራብ ትግራይ ትኺድ ክትብለካ ፈቲና ወይ እውን ኢላትካ እዋ ኣብ ገለ ነጥቢ ኤርትራ እንታይ ድልየት ክህልዋ ከም ዝኽእል ንፁር ስለ ዘይኮነ ስትራቴጂክ ኣምቢጉቲ ይበሃል እዚ ኣብ ፖለቲካ ደይ መደይልካ መርገፂ ካብ ብዛዕባ ሓደ ጉዳይ ዘይምንፃር ምክንያቱ ናትካ ካርድታት ከተርኢ የብልካ ንፀላኢኻ ኤርትራ እንታይ እያ ትደሊ እንታይ ዕላማ ንፁር ኣይነበረን እዚ ከዓ ደይ መደይልካ ዝግበር እያ ፖለቲክስ ባት ምዕራብ ትግራይ ንዓኻ ናይ ኣምሓራን ሕቶ እምበር ናይ ኤርትራ ሕቶ እውን ኣይኮነን ስለዚ እንታይ ክትገብር ትደሊ ናበይ ክትከይድ ትደሊ ንዓኻ እዩ ዝምልከት እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ሕጂ ኤቭሪባዲ ነቲ ኩሉ ዘሎ ፀገም ኣብ ኢትዮጵያ ናብ ኤርትራ ናብ መንግስቲ ኤርትራ እዮም ክድርብይዎ ዝፍትኑ እዚ ከዓ ደይመደይልካ እቲ ኣጋዝያን ዝበሃል ነዛ ሕጂ ትፍጠር ዘላ ነገር በቲ ሓደ ሓዊ ንክፅሕትር ነቲ ዘሎ ናይ ኣጋዝያን ፕሮፓጋንዳ ናብ ኤርትራውያን ብትሪ ዝቃወምዎ ንዕኡ ብምትኳስ ነቲ ክብገስ ዝኽእል ናይ ሰላም ኣተሓሳስባ ንምቁፃይ ክጥቀሙላ እዮም ዛ ታክቲክ እዚኣ ስለዚ ኤርትራን ትግራይን ሓንቲ ሃገር እዮም ገለመለ ዝብል ዘረባታት ኤክስፔክትድ ብፅበይዎ ክትክእሉ ኣለኩም ወላ እውን እቲ ናይ ሰላም ተበግሶ ክመፅእ ከሎ እዚኦም ሰባት እዚኣቶም ብግልፂ ዓብኢሎም ክዛረቡ ክጅምሩ እዮም ዓብኢሎም ክዛረቡ ተጀሚሮም ድማ ፅቡቅ እዩ ምክንያቱ ሕማቅ ፀላኢ ኣጀንዱ እዩ ዝነገረካ ቀዲሙ እዚ ንፍዕ ፀላኢ ግን እንታይ ከም ዝደለ ይሕብረካን እዩ ኣብ ሓደጋ ይዝእትወካ ስለዚ እዚኦም ሰባት እዚኣቶም ካርድታቶም ኣቐዲሞም ስለ ዝቐልዕዎ ዘለው እቲ ህዝቢ ክሰምዖ ይኽእል እዩ ሓደ ክልተ ንሳቶም ስለ ዝበሉ ግን ነቲ ዝዓበየ ህዝቢ ከምዚ ዓይነት ህውተታ ዘየለ ረብሓታት ናቱ ከተኽስረለካ ማለት ኣይኮነ ስለዚ ጠርኒፍካ ሓደ ከምዚ ስለ ዝበለ እዚኦም ገለገለ ምባል ክንገድፎ ኣለና ምክንያቱ እቲ ዘሎ ኩነታት ንኤርትራ ረብሓ ስለ ዘለዋ እዩ ንፅድቂ ኢልካ ዝግበር ነገር ኣይኮነ ኤርትራ ረብሓ ኣለዋ እቶም ካልኦት ትግራይ ይኹን ካልኦት እውን ረብሓ ኣለዎም እዮም ካብዚ ውሓት ናብ መቐለ ምስ ተመልሰ ኢትዮጵያ ተበቲና እያ ኦሮሞ ኮይኖም እዮም ኦሮሚያ ከማን ሓንቲ ሃገር ኣይኮነትን ሓንቲ ክልል ኣይኮነትን ኣምሓራ ሓንቲ ክልል ኣይኮነትን እዚ ምስ ኢሳያስ ኮይና ናብ ኣዲስ ኣበባ ክንከይድና ዝበሃል ዘሎ ናይ ትግራይ መሰረቅ ውሳነ ክንሸይጥና ዝበሃል ዘሎ ክድዓት እዩ መንግስቲ ስለዘየለ እምበር ብሞት ዘፍርድ ብሞት ዘቕፅዕ ክድዓት እዩ ኤርትራ ተድሒኑ ግን መስዋዕትነት ክከፍል ግን ደልያ ንውልቀ ጥቕመ ኣይኮንኩን ዘልዑ ዘለኹ ንጀብድነት ንጅግንነት ኣይኮንኩን ኣልዕለ እየ ኣነ ባዕለይስ ምስክር እየ ነይረ እየ ይደግሞ ከለኹ ኣነ ባዕለይስ ምስክር እየ ነይረ እየ መን ዓዚዝዎ መንግስቲ ክንከሰወ ክሰ ዘለዎ ሰብ እዩ ንምንታይ ውልቀ ሰባት ይገበርዎ ምስተርኢ ክእል ይገበሮ ንሕና እውን ከምኡ ሰሪሕና ኢና ይኮነ እቲ መልእኽቲ ኢና ኣስዒበ ግን ላለርኢ ይፈልጥኒ ትሪኦ ከለካ ዓብዪ ሰብ ይመስል እዚ ሎሚ ኣነ ሰብ ቀቲለ ገለ ዝብል ነበረ ዝኸፍአ ዝገብሮ በዓል ሞያ ሕጊ እዩ ኣብ ብራኬት ከምኡ ዝብል ነይርዎ ኣብ ብራኬት ሰብ ቀቲለ ብፀሮና ኣፍሪስናዮ ዘሚትና ዝብል ዝነበረስ
بعل مويا حقي زبل نيرو براكت بقى ريب حقي سي بقى ميتو يا خمسة عين الصلالة يفلتني تخليها عبي سوي يمثل እዚ ትሪእዎ ኣለኹም ኩላታ ዝብላ ዝነበረት ስለ ዝሞተቶ he's trying to find something ነታ ፖለቲካ ናቱ ከቐፅለላ ዝኽእል ኣብ ትግራይ ዘጋጠመ ህወሓት ዝገበሮ ታሪክ እዩ ዝነግር ነይሩ ናይ ሕጊ ምሁር ዲ ዋላ ናይ ቴክኖሎጂ ምሁር ኣገዳሲ ኣይኮነን ዝተፈፀመ ክውንነት እዩ መስኪሩ ነቲ ዝረኣኹ ኣነ ከምዚ ኣጋጢሙ እዩ ኣብ ናይ ቀደም ቁስላይ እምበር ብኤርትራ ዝተበደለ ሰብ ኣሎ ብኤርትራ እውን ብትግራይ ተጋሩ ኣብ ኤርትራ እቲና ብዙሕ በደላት ፈፂምና ኢና ኤርትራውን ፈፂሞም እዮም ስለዚ እቲ ነገር ንረሳዓዮ ኣይኮነን ኩሉ ነገር ተፀብፂቡ ዝኣክል እቶም መንግስታት ነዚ ኩነታት ዝተቐቢሎም መን ዝያዳ በዲሉ ዝያዳ ዝበደለ ክሕስ ኣለዎ ዝብል እዩ ስለዚ ናይ ሕጊ ምሁር ዳ ከምኡ ክብል እዩ ዘሎ እምበር ናይ ሕጊ ምሁር ስለዝኾነ ክሕሱ ነይርዎ ምስ እኮ ኣይኮነን ገይርዎ ትዝኣዘዘ ኮይኑ እዚ ገይርዎ ወታደር እኮ ዝተኣዘዘ እዩ ዝገብር ተኣዛዚ እዩ ክሕተት ዘለዎ ብሓፈሻ ሪፕ ካይብል ከይሓፈረ ሪፕ ሬስት ኢን ፒስ ማለት እዩ እታ ሪፕ ነታ ቃል እውን ፅቡቅ ገይሩ ደይድ ምፃእ ወይ እውን ክፅሕፋ ዘይክእል ስፔሊን ናታ ዝጥቀሙላ ቃል እያ ብሓፈሻ ኣነ እኮ ናይዚ ቆሪፆም ስለዚ ኣብ ኤክስ ኣብ ገለ ስለ ዝርየ ዘምፃልኩም ዘለኹ ኩሉ ግዜ ድማ እቶም ዝቆርፅዎ ስደይ መደይሎም ንዑ ከምዚኣ ገይሮም ኤክስፖዝ ዝገብርዎ ሳነግርም እዩ ዝብለኒ that's why ንምስቲ ኩነታትና ግን ፅቡቅ ገይሩ ስለ ዝገጥም እየ ድማ ዘምፅኦ ብዙሕ መሃሩ ዘይኮነ ብግምጣል ክትመሃረሉ ትኽእል ብዙሕ ነጥብታት ስለ ዝፈጥር እዩ ሕጂ እንታይ ክገብር እየ ሓንቲ ቪድዮ ክበኩም እየ ንሳ ድማ ወይ ተሰከን እዚኣ እዛ እግረ መንገድና ኣብ ብዙሕ ግዜ ክትንክፋና ዘለኹ ለንቀነ ክሪኣ ቀኒየ I have been invited to the Embassy of Eritrea here in central London for the launch of an amazing new book by prominent historian and lawyer Alam Saged Tesfaye, An African Person's Quest for Freedom and Justice. ከምዛ ትሪእዋ ዘለኹም መፅሓፍ ናይ ኣለም ሰገድ ተስፋይ ኣቶ ኣለም ሰገድ ሌጀንደሪ ወይ እውን ባህር ፀሓፊ ናይ ኤርትራ ተመራማሪ ሳይንቲስት እውን ክንብሎ ንኽእል ኣለም ሰገድ ተስፋይ an African people's quest for freedom and justice ስለዚ ናይ ኣፍሪካውያን ህዝቢ quest ማለት ድሌት ወይ እውን ባህጊ ንባህጊኻ ክትረክብ ኢልካ ትገብሮ ፃዕሪ ማለት እዩ ናፅነትን ፍትሕን ማለት እዩ እዛ መፅሓፍ እዚኣ ኣብ ሎንደን ኣብ ዘለውሉ ብዙሕ መመንተም ይገብሩሉ ኣለዉ ብዙሓት ኣፍሪካ ስኮላርስ ኢቨንትስ እናገበሩ ምሳይ የላልይዋ ኣለዉ ንኤርትራ ንታሪክና ናብቲ ሜንስትሪም ናይ ኣብ ኣፍሪካ ንምእታው ከምኡ ናብቲ ስኮላር ዓለም ንምእታው ናይ ብሓቂ ደስ ዘብል እዩ ኤምባሲ ናይ ለንደን ከምኡ እውን እቲ ኣብኡ ዘሎ ናይ ኮሚኒኬሽን ያሬድ ተስፋይ ካልኦት ኩሎም እቶም ኣብኡ ዘለዉ ዝገብርዎ ዘለዉ ፃዕሪ ናይ ብሓቂ ዝናድ እዩ መፅሓፍትና ታሪክና ከምዚ ኢሉ ንቅድሚት ክመፅእ ድማ ደስ ይብለካ For freedom and justice. Born in Eritrea in 1944, Alam Saged is best known for his work, The Other War, but he has returned to give us more insight into Eritrea, told through the eyes of an Eritrean. Because for too long, Africans have had to endure their history being told to them by outsiders, people with agendas and colonial powers. But right now, it's time for Africans to tell their truth. It's time for Africans to give you their insight. Raw, ኤምባሲ ናይ ኤርትራ ብዩኬ ድማ ደስ ዘብል ብሓቂ ሪሊ ንኤርትራ ዝምጥን ኮይኑ ረኪበዮ እቲ ስእሊ ክሪኦ ከለኹ እቲ ፖዚሽኒንግ ናቱ ዋላ ኩሉ ነገር ናይ ብሓቂ ደስ ዘብል ብምቕፃል እቲ ሰብ ኣነስ ኣብ ገለ ዝረኣኽዎ ክመሲልኒ ግን ኣይ ዶንት ኖ ኤግዛክትሊ መን ምዃኑ በት ክሪኦ ከለኹ ንኣፍሪካውያን በቶም ንኣፍሪካ ክስምዑ ዝኽእሉ ዳ እምበር በዓልና ጥራይ ኩሉ ክንገብሮ ይንኽእል ኢና ስለዚ ወዝ አ ቨሪ ናይስ ኣፕሮች ነቲ ነገር ነቲ ስቶሪ ናይ ኤርትራ ናብ ኣፍሪካውያን ንምትሕልላፍ أنا بزيا حنتي مسألة مسجد تجبرت نيران كريا دليل سلسلة اللغة. I want to talk to Africans generally about telling their own stories, and I want to understand from your perspective how important it is for Africans to tell their own story. أفريقيا زانتاناتهم تاريخناتهم بعلم نخنا جروك ساكن ده يقدر سنة هلو ويا دلت حتى. Well, I mean, for far too long, the African story, for a long time, the African story was told by other people, by foreigners, by colonizers, by people of other interests who come to Africa to promote their own agendas. And Africans... Wow, very interesting, Malsi already. انتهي بلا توالم سجد ننوح زبنات زانتانا أفريقيا بكالوت أحزاب حدا بزيادة ما تسعراري ربحة أب أفريقيا نزلوهم نكال ربحنا الجنداني لهم دمتو يكزن تزنيو تزحزن كا السو كم حقنيا تاريخ غيرو زغلصلو زبنينا نبرزلنا
اتحقنيا جن تاريخ حدا ناي حزبي تاريخ بعلي كصحف زلو بنايت حزب برسبكتيف دما يكرر زلو لذي اذا ناي عالم سجد يكون كالئ تابع بفلاي بقانقو انجليزي زغبر زلو سراحات بليز ابز حلفونا يا مانيل بيد مريم امصيلكم نيره ناي قدن كنحجز زلنا تبقسو يزي taken as people without history, people who became historical objects and subjects only after European colonization, and that's not true. No people is without a history. No people is void from its own historical development, and no one also understands people. Yeah, fantastic. نبحك fantastic. إذا ما تحافظيها عبزي زي ما تزول فيستيفالاتنا يرترا نفس وقف تساتفنا الفيستيفال كجزء خمس خل مقبار كدليو مغنياتو أم نفس وقف يرتراوي كبحنا نفس وقف يرتراوي كتبت حلوة قبل عليها ون حنت متحفنا متحفتك بمتانا أبزي أون الله حنتي لسكنت معايا. أتو إسحاق أفورقي متحف صحفو بيدو ديكونغن بيد نايزي أبز تعزب ودر لكم غازيتانيا بيلجماوي مايكل كولينز صحفت مصحفها مالتيو اذا مصحف زيا ابز غزي تزرغي حدا لا مصحف كتكون كلا بعمقوت مس بريزيدنت ناي هاغر ايرترا تو إسحاق أفورقي تراخيبهم زعللون انترفيو غيرو صحفون صحفات كخونن كله ارستاد ما إسحاق أفورقي my struggle for Eritrea and Africa تبلا مالتيو تحتو كن سلامتي اذا مصحف زي ابز ساعات زغزرغاح تدلي ان زبل حتى دم عالم العالم تحت نابتل بللو دلا غيزي تنساينا افريكا ابز خونولو دلو غيزي كومد ما توساخي قرن افريكا نسلام نبلصغنان العالم تحت ابز بللو دلو غيزي دما بريزيدنت إسحاق أفورقي بزو حسابات نزي نغرات زاتها حيزو صحيفكم دلو ابز صحف زي يرئ مالتيو نا بلجيماوي صحافن غازيطنيا مايكل كولن بازي صفيح ملكو كال غيزي زقربو كنت خونه حبشاو افلطن نخلوكم ግን مايكل كولن كابتوم حدا نيو كولونياليزم تباهلهم دصوعو نمعرباوين هاغرات كابتوم قندي ببروباغندا زقاومهم سبن كما غيرهم منغستات نا معرباوين هاغرات نفريقا دلوهم بروباغندا بخم مغد كم سرحن بزح صحفات زصحف سبي مالت نزا مصحف زصحف صحافي كال غيزي بدقيقن بعمقوتن دحر بايتون انتي مسل كنمصوكا تخونا اذا مصحف اب استفلالي ويب سايت ب 15 يورو كش جميرالا مالتيو انت دا رخيبناون انتي اتقاليلا خم دلاون بحصير صحفاتون امصي ابزي كريكم مالتيو انتي ريتو لكم ابزا مصحف زي Thank you كبر حاو نبي حكي إذا ما صحف زيا كتصحف بمخالات راي أمانة ينسحق وسانة مغنياتو نفس وكف مراحينا إيرترا نفس وكف يدب لكم حدا بحدا بوحدو حدا ما صحف كصحف خلالو بعلو انت دي صحيفو autobiography مسؤوم كينكا تاريخهم مسناد حدا أقد داس كفالنا إيرترا كوني زقبا بزحج تاريخهم زلو مراحت بمولهم نفس وكفهم حانت ما صحف كصحف تخيلهم بوحدو I think بعد بريزنت سياس كنت سلست 4 مصحفتي يكسنا دلو زغبا انقع كمان حنت تجبرت راينا نبل ابي خطمت نسخه جرمني زغمت اوي حرر خاتبل ابي كاني جرمن اي سمعخن اندي اوي اعطاني جرمن ديخه دكن دو زروا بزحكا وا ايه رسها والله هو انت لا كبكني يرني مغان حق خايخه نيجر من دابل كان داخبكي نيرن كوفي دخل بالجخه وا انت دي نيجر من دا صبح تمطو قدا غزي قتل كالي حجسنا كنا هرو كلاچو نكنا رايها 50 كان نيرك شاوتين كراموچا هو هر كتبي له خامبر انا غا نيجر من ايكونكم وا ابي خطمت نسخه أتم سمعوا لا يسكو زي تواصل ينديهم كتبوا لنا جن كم زبلا ودك نسيلواس أبي كوينا يبزع بجرمن كندا أنت تايق دلا أب أفريقيا يا دلا ولا أب مارس يا زلا تيب حتوتي جرمن كم يزبلا بعبولها جرم غادي فلت دوز بحر هذا أنا سجرم يزبلا نايتي هذا بشكت ما يدزبنا جرمن مالت أبكو طبعا علم أقداس حجريو just because of German زلو سب قال ملس لزبال كانت هاجر كتقوانا تبسي قبل يكونن تقوانا جغراف تمهارو كيتكم بجوجل أتيكم earnings نهاجرات وي أتويتات نهاجرات كمان مثل تيلكمو German أقداس هاجريو أنا بقول بيتي أزغمت قال سب على سويسرلاند كو نتايد اللي يزبل برد statistics تنبويهم ولا مصحف قال نيش تيجنس يكون تفلتيهم كلاي كاسب أفريقيا خين كاس man I really feel كلش أمزم سؤالي كم جيم تواسات اليوم كن كم زبل خبريالي تسلو زلويم أفريقيا سي جرمن كندا by the way I don't know تي كنت باتم ببتخون كم كاب جرمن اللي على زبالس كنت باي بلو زحمة كنت باي زلو زي again be careful بزعبا زي صغير كا ترجم زي بلو زربا قل في مستير نعود حدر وانت
تقلل بقاسي هذا سبس عم مجمر عود حدا نخلف كجور زلو نجس أنت حدا نحدر تريدي مخان سمعي تريدي كونسي نحدر ريدي دخا مجمرتان سخاخ بينها خط أو كتب التقل دخا مالت حلفنا تاوي مهان تبغي لي حسب تومي انتي كمل سيده المسيل لكم زي زربازيا باك جراوند ناتو ما يفلتني يا انت حتى ابزح بوتا سلازريا بزعبا حدار كمل زلو منيو اب حدار نوح عمتات زقبر لومي صقم كوين زلو بفلاي بزعبا حدار ركباتن مانم سب مغريزب نتا مغريز باغن كنبراون ايكلني حدا سب صبو مخركب زغل نتا بزعبا حدا سب بزعبا حدا نجر كتفلت تدليقا نتا نجرتيا غير وصيت زمص سب نوعي خات حتى زلكا تدي تفاتح انه زلو سب بزعبا حدا ريت حطوني اب حدار زي اتوسب بزعبا حدار ريت حطوني مغنيات حدار اما صحف سلا زنببكاي يكونن اب هيوت مسنبركاي خاطفلط تديخن لهم هذا حكيم بيت مرتين فيرسنا تمهار كيت كات حكماني خا بتكباركم مهاره صار حلم جمري خا كيت كات حكم ابقى بين فيرس خلي يكون كان كيز نات كا قبل الكات حطوا ابقى سيرتيفيكيت هيزو كسرح من جمرك اني عملت مكره غير كا حطبلو سلازي مغري ابو سوشيال ميديا دمس سلامتاي تزاريبو ما يبلو من يزوم اتسب نعود سمعجن واتش اوت اند بي كيرفول مغنياتو بزع ادنا غير حسابات اب رياليتي اب كوننت بوتا زي بلو 10 عامات 10 عامات اب حدار تجبروا انتي يبلو نعم سمعوا السوميم تم مغري خبهم زغلو حدار تدلي خادم ابو خان دي خان حتت هاي قبروني تاباتو من الاعلى باوروبا سلت مهار زلبمك خمس لك قلينا يلبمك nothing has changed دك سبات نشحات عمتات يوم نيرو حدار دما نشحات عمتات وصيتي ስለዚህ ንስኻ باوروبا ወይ امريكا ስለተቀመጥካ ተቀየረ ነገር የለን ንሓዳር ዝቆፅሉ ባእታታት ተሰይም ኣብኡን ኣለዉ ስለዚ ነዚ እውን ከስተኻኽሊ ደልነቲ ንፋስ ናብዝን ክሃርመኩም ከሎ ኣስተውዒልኩም ራእይዎ ክብል ይደሊ ናይ ሎም ማሕበረሰብ ዝጉዳይ ላይክ ግበሩ ሰፖርት ግበሩ ደገፍኩም ኣይተውሕዱ እናበልኩ ምዝያ ደርፎ ገትፈኩም ستات زبنا يوم أنا زمتي أتا معريحكم حماق زوجوس كسو عدوغانا خيدم هزبم كدم زسو عدوغانا خيدم دولار نخعفسو سوات رقصم قزم نخعفسو عدوغانا خيدم قزم نخعفسو أتا معريحكم حماق زوجوس كسو عشب تبلا مليسو حماما بيسو عشب تبلا حماما مليسو بيسو عشب تبلا حماما مليسو بيسو سوغانا مريزم هزبم كدم زسو سالا نبر بحقوتاتنا تجمر قلسي سالا نبر بعتات تجمر قلسي بحقوتاتنا بتم بعراسي استحت حطهم سانا ملسي بعوات بيلو مجمر قلسي افتو قبعدا استوكوسات تقسي كم وحد وريدو ايرتراو فسي